እስከ አድሚናት ሬድ ኦፍ ከይገብርኩማ ከለኹም ገዛ ምሉ እዛ ሪጋ ፋሓፋሕ ክትብላ ሪጋ ፋሓፋሕ ክት ስለ ዝኾነት ከመይ ክንገብራ ኣብ ላዕሊ ኣለኹል ክርኢ ኣለኹ ኣንዮ ኣኖሚ ጆከር እድሪስ ባጎኒ ባልፋን ኣይ ቲንክ እዛ ሪጋ ከይትባላሸውና ከመይ ክንገብር ግን በዚ ናይ ሕቶ መድረኽ ዛዚምና ኣብ ናይ ርእቶን ሎቦዋን ክንሰግር ኢና ሓሙሽተ ክሳብ ሸውዓተ ደቂ ዶ ክንገብራ ሸውዓተ ደቂ ክንገብራ ሸውዓተ ደቂ ሓሙሽተ ደቂ ኦኬ ታንኪዩ እሞ ክቡር ጋሻና ማይክ ንእስከ ኣነ ከልዕለልኩም እቶም ኣብ ሪጋ ዘለኹ ኣብ ሪጋኹም ኣለኹል ክልኻ ትኾንካ ኣለኹኣለኹ ብኦን ክቡር ሃቡ ንዩ ኣነስ እንታይ ዝብል መረዳእታ ነይሩኒ ኣብ ብዩቲቭ የ ሰሚዐ ናይ እዚ ሰንጋል ማለት እዩ ኢንላይትን ምሽ ኣሎ ፅፉ ዝኾነ ትምህርቲ ሓዘል ሂቡና እዩ ስለዚ ነብሲ ወከፍና ከዓ ንኡ ኣናላይዝ ንግበሩ በዓልና ብጣዕሚ ትምህርቲ እዩ በቃ እሱስ ኣካል እዩ በቃ ሕጂ ብዛዕባ ኮንፈደሬሽን ብዛዕባ ፈደሬሽን ገለ ንብለሉ ሰዓት ገለ ኣይኮነን ከም ህዝቢ ንሕና ልብና ጠፊእና ዘለዎ ሲ ካልእ ተወሳኺ ጥፋኣት ምውሳኽ ጥሕን ህዝቢ ኤርትራ ስለዚ ንሕና ጉዳይና ጉዳይ ውሽጣ ሃገርና ንግበር እዚ ባድመ ገለገለ ኢልና ከማናይ ንዛርብ ንሕና ከም ህዝቢ ናይ ሳርቫይቫል ሕቶና ነብሉ ግዜ እዩ ኤርትራውያን ነዚ ኣይኮኑ ተቃሊሶም ኢለ የ ዳኣምናነ ስለዚ ነዛ ኤርትራውያን ደምፅዋ እቲ ሃገር ክሰርሕዋ ባዕሎም ክሰርሕዋ ኣለዎም መጀመርታ ብድሕርኡ ናቶም ኣማራፅታት ይፍትሹ ማለት እዩ ሕጂ ግን እዞም ህዝቢ ፋሕ ኢሎም ከለዉ ሲ ካልእ ፋሕ ዘብል ንምንታይ እዩ ዝመፅእ ዘሎ ኣነ ኣይርዳእኒ ማለት እዩ ና ከዓ ርእቲ እዩ እምበር ንኣብነት እዚ ናይ ስኮትላንድ ናይ ኖርዘርን ኣይርላንድ ገለይልዎ ዘሎ ሲቲ ከዓ ኣጋዛዛ እዮም ገዚኦሞም ነሮም ሕራይ ንልዕሊ 300 ዓመት እዮም ብሓደ ነሮም እዞም ህዝቢ እዚኦም ንልዕሊ 300 ዓመት ዝገበረ ኮንፈደሬሽን ወገለ ሕጂ እቶም ህዝቢ ግን እቶም ናይ ብሓቂ ህዝቢ እዚኦም ስኮትላንድ ክፍለዩ እዮም ዝደልዩ ሲስተማቲክ ግን ተታሒዞም ዘሎ እቲ ካብ ካልእ ዝመፀ ስደተኛ ብምልኡ እቲ ሰፐሬሽን ኣይፈትዎን ሓደ ካልኣይ ከዓ እቶም ኣዝዮም ፍሉጣት ዝኾኑ እቶም ሃብተማት ዝኾኑ ከዓ እቲዮም ኣበርደን ኢልካ ወላ ደንብራ ኢልካ ኩሉ እቲዮም ፀዓዱ እቶም እንግሊዝ እዮም ሕጂ ብሲስተማቲክ እዮም ተታሒዞም ዘሎ ናይ ኖርዘርን ኣይርላንድ እንተልካ ከዓ እቶም ሕርሻቶም ሃፍታማት ዝኾኑ በዕሎም ብክንቲ ሓጊዞም ዶ ገለ ሓጊዞም ንሳቶም ፍሉጣት ስለ ዝኾኑ ነቲ ህዝቢ እናበሉ እናበሉ ከዓ ሓንጎሎም ሰሪቆም በቃ ናይ እንግሊዝ እንታይ ድባሃል ከም ዝኮኖም ስለዚ ኩላ ሰብ ሽዑ እንግሊዝ ብኪን ከም ትምራሕ ኮይና ማለት እዩ ሕጂ እዚ ንክኮ ግን ኣዝዩ ረቂቕ ኣካይዳ እዮም ከይሎም ነዚኦም ኣይኮኑስ ንዓለም እውን ኣሸጊሮም ድርስር ዝተኮይንካ ግን ስኮትላንድ ዶ ይበልፆም ንኢንግላንድ ትሕዝቶ ነዳድም እቶም ሃስቲ ሰማት ዝበሃሉ ናይ ኣብዛ ፕላኔት ካብቶም ዝጥቀሱ ሰባት ካብዚ እዮም ዘሎ ስለዚ እቲ ዝመሃዞ ሞተር ወላ ገለ ንሱ እንዳሸጠ ፅዳሓማ ክነብሩ ዝኽእሉ ሕብረተሰብ እዩ ነሮም እዮም ስለዚ ብመንፅር ናይ ኮንፈደሬሽን ዶ ገለ እንድሕር ኮይና መን ክበለፅ ነይርዎ ዚ ሃገር ኣብዛ ናይ ዩከይ ንትእልካ ሕጂ ስኮትላንድ እዮም ክብለፁ ነይርዎም ስለዚ ናይ ከምዚ ዓይነት ደልሃመት ከይትወስዱና ንሕና ፍትሕ ኣብ ኤርትራ ክመፅእ ከም ዘሎ ንስራሕ ብድሕሩኡ ከዓ ሰላም ምስ ገረባብትና ከዓ የድልየና በ ሰላም እቲ መጀመርታ ሰላም በቃ ፒስ ሰብሲ በፂሕ ኣትዩ ወፂኡ ገለ ዝበሃል ነናቱ እጃሙ ሒዙ ሰላም ክህልዎ በቃ እዚኣ ከዓ ተድሊ ማለት እዩ ብድሕሪኡ ፅቡቅ ሳይተሊ ከዓ እቲ ትብሎ ነገር መፅኡ ብኤርትራ ዝብሎ ይኸውን ማለት እዩ ሕጂ ግን ስለምንታይ እዩ እዚ ዝመፃና ዘሎ ዋላ ሓንቲ በቃ እንታይ እዚ ህዝቢ ዝዕድሉ እንታይ መርገም እዩ ነይርዎ ኢካ ትብልኩ ስለዚ ምስተውዓል የድልየና ኣሎ ስለዝፈለጥና ስለዘበልና ዘይኮነስ መግዛእታ ሓሊፍናስ ሕጂ ብእስያስ ተገዚእናስ እንደገና ካልእ መግዛእትካ ከይተምፅና ዋላ እዚ ናይ
يمس ناي ايروبيانيتهم ان اوت كنت انت ريقهم تم ان تم انت هي لتك حنتي انتلكت نبوزح عمتاتي على ال 10 اقل من عمتي اسري عفتي لعلي انتم حزبي ازي سي نوحدات لعل السدد نتم تحت زلوقه نبرهم زقراقس اكايدا ايزي كونفدريشن يلك زغبر زلو مستعيد بال السخاء بمتاي امصياتو بقطبه كندي يوبوم نيرو اب زي عاد انجلز 3 مليون 600 شي ديون قال سومناوي يهبهم مالتي نفتي ينين يلو ازي كن مستي ابز عاد زي كايدو لو قطبه زبلو زلو زناتنا هاغرنا ناي بعنا انفست نغبرو نيرنا قليلا امصيات نيرا بخالون كوباي حتى اتيوم هافتا ماتي اندحري بها نعمت ايرتران عمر ريوا اندحري منقست الليوا اتوم تربحت في منقستي زرقح على مالتي زرقحي خمي قيرو نفتي بتحت خمز ورد اتي تساقاتات كمي قيرو خم كم قرح انت حاسيبك زيادة تربحي خونا لخم حبرة تساب درجة مالتي نفتي توسيركا يقن اب 250 مليون وسيركا تطفو اب 250 مليون وسيركا تطفو لها مالتي بتي عين قطبها مالتي ስለዚህ በአይን ቁጠባ ክንሪ እንድርኮይና አንኳሊፋይድ ጋ በእኔ እንድር ሰሪህና ግን እኛ እንታ ያወጣና ሰላም ሀልዩ ድሳቶም ወደብም ዘድለ ልክ ወደብ ጋ እንከን ሀባ እንደዘለው መገድ እንድር ሰሪህን ግን እኛ ረብህስም ቀርብ በቃ ክት ሚቹዋሊዝም ቤኔፊት ባል እዚ ኮንፌዴሬሽን ተቆይኑ ግን እኛ ጠፊና ጥራህና ነበር ማለት ምክንያቱም ሕጂ እቲ ናቶም መዕባለ ከማን ገዲፎም ነው ያምደሎ በት ናይ ቅድም ዝነበረ ነይሩ ተዝኾን ግን ንዚ ዓይን ሕብሪ ኸይሎም ነው ተደይተጎጎ ነይሮም ገለ ግን ተሕብረት ሰምናትናና ክንደይ ሕብረት ሰም ነይርና ወሰጎመ ስለዚ ንሱ ተተሓይዙ ኣብቲ ብዙሕ ኣትዩን ስራሕ ምሰርሐ ነይሩ ንምተተኩሰ ነይሩ መሊሱ ኣብዘሎ ሕጂ ግን ንሕና ናብ ዘይሮ መሊሶም ሲ እንደገና ሕጂ ካልእ ኮንፌደሬሽን ገለ ክብሉና ከለዉ እዚ ናይ ሕልሚ እዩ ምሻሎ هاجي زخوني ايرترا قحاسبو زلو نحنا خم حبرت حسب دا مجمرتناتنا سيدان حدن بري قال غوغد اند حمصينا معنا حسايب مخان قرح يدس مرلا سخاغن حساب كاس لزخوني قوم ردي سزلك كاس لزحك انا ثانك يو بك سبات كل خوت فولت مالك كل خوت ريلك بزمص يمص انجل كن نحبرت حسب كن نخدن كن نقعلنا مالتي ثانك يو ድምፂ የለን ሎሚ ባልፋን ድምፂ የለን ሰምዖ ኣለኹ ምልክት ስካብዎ ንባልፋን ንዓይ ድሓ ባልፋን ግን ምልክት ኣብዎ ኣነ ሰማ ማይክ ሎሚ ኣይተዓየትን ማይክ ለ ታላ ግን ባልፋን ማይክ የላን ኣንተ ወይ እውን ከማፈተኒ ነይራ ኣይትንካ ይተዓወትከን ሳላሃ ማይክ ግን ድምጽ ወላደ አኖሚ ኦኬ አኖሚ እንደራ አላሃ ማይክ ና ኦኬ እስከ ታቤካ ለማለት ማይክ ተዛ ያለህ مايك تحزا يلا خم تعبي كلا مالك اوكي لومي سيجا مايك ذا لكم اوكي بالفان وانت فتنا لها اجا ممسي يلا سكي جوكر يو دمسو دا لاتو مايك اي تنك تذي تقاقل ابونا جوكر سكي مايك فتنا ناتكا اللها اوكي بالفان مونو رودلو بالفان دمسي يلا بالفان اوكي انا سكوا ابنال متي نائب بروفيسور تصفاتين مدهني اند تزربا نتري توتات نايتي زياده بلوك كمرز خيل
بعل بيت ناي تقول داي دكتور مالت بروفيسور تسفاتير مداني سلزو خوني بتري توتات ناتو بعلو انتزو قلصو صبوغيو بزي قلص كمان قليصو خمس خوني نتصوريو زي عرستزي ويزي ناي كونفدريشن زبل ري توتات ليل عطر تعمل زي قمرين حدش نقر قيرنار ومي زي تمالي زي حالة زي اب وشت سمنات زقبر زتزاربو ايقونني مقاتل تايزي كساب سمينار ذاكل كمان غيرو لنيريو قن قرب قن قمتوز لنا بروفيسور تسفاسين مدانيه بخمي يريو بتمكرو تمكرو زلو سبيو قلل تمكرو زلو ايقونن بتمرتي بتمرتاوي حدل سنزخوني عمل تمرتخن مهارو لزق بارنا خويني نعيد رداني بوخم غايد فلد قن اطعي توتاتنا اخدارم كل ما جمريا شقرنا زي نفتح شقر كفتعكم زلو فلوتي شقر كيف فتعكا اب شقر كتاعتاي تخل شقر ايتراويان تراح يكونين شقرهم تفتح زلو ايتيوبياويان كي ترفي شقرهم تفتح زلو اذا قن كندي ماسي زخون كندي يدليو هزبخن النزيات زكا امنلو افتي قالاتنا اي بروفيسور تسباسين مدهاني هزبي وساني نايك قلن نايك كلاقة من زخيل هزبي ويبلدنا اللوي سلزي زخول لورخن قبرن شاق الفتحن هزبن هزبن زن خرج دقوني عمو باسات كنسر حلو زلو نايك بلو كلو ازي ناي متا اقزييو مسمع بالي تقيد بدايات كم تقول انا صور قلنا احنا عطم بابلنا نريوس لزلونا تتصبت كاني نيبابي ابديق اخوز درناي زي لومي صباح دهد صباح انا عامتها زخو النقران قلنا بحبار كنصرح كم زلونا نحنا نشوبيا يعني يا ملاخ تالو شقر خاني بحبار تقرا عربي شقر كم زلنا شقر ابي تبيع زلنا هاي ما نو تالو شقر ولو ني عليتا شقرا تالو ولو تعبير ترا زلو ابي شبيع له تعبي شبيع زلو ابي ترا سلازي شقرنا ترا راح غيرنا عين الرايو شقرنا كلي سلام تاع شقرا تتي تون بوليتيكيا تاع كابتي دخمتاتن عقمتات ناي تهزبي دمزمز وزلو نعطمان دو الوزلو مخان خمان كنسلط الله نمسلم سلازي تو بدايات ارترا تراح كم حانت شقر تهاجر غير ناي مصد اتوبيا زلو شقر كمان قليل سلازي شقرنا كلنا بحبار كنا نتي اتنكا نابنا تابتي عقدما بلي نتي ابو هاشم عويخ عتدلين يري نابنا سلستين يعني جموتي سودان إثيوبيا جاتني بقدا من نذكر رزل وي مس إثيوبيا تزعبي بقدا من نذكر رزل من زنبري راب وتعزك عام نمثل بنيرو أما بقى إرتراني إثيوبيا زلو زندناني أما بقى إرتران سودان زلو جبوتين زلو كدرين كلنا إتزعبي ننوح قزي بحبار انتم صبوك انتم خفو ننتحدو زطلالي إرتران إثيوبيا ابزخوان عايدت نكرات تزد النبر زلو قلتات كن تخال عاي درجة كرن زلو ودحي تبقى خان سوداني من جبوت زلو هزبي ارسران تايفون تاني جبوتي سلازي زي كمان بلك اقل صوان ايرومي كساب تسعة خام ميتي ابدو يبعزوتات نايزي خندي شيح كلتا شيح ولا سلستا شيح عمتات مس ايرتران ايتوبيا عندنا بروز زندناتات عابي نقر كم دخونيم تقل صوان تنه گرات کانی شگرنا خانی بحبار تا نتی زلونا فلیلیاتنا خانی انا قرارنا وشتاوی شگر که متحادو وگن بتخالو وگن کانی نتی زوی گربتنا کدل دللو زخیل نی حبار سراح کاب حجی که جمرا لو زباد گلو مسلمی سلزی شجر كان تفلات مالت شجر تمساسالي سلزخوني تمساسالي عينت ركبات غير كاتو مهورات بحبار كوينوم كن كدون كن بصحون زلنا ناي مات زرينا قدائن تزي كوينو لو من صباح تقبر نقر سلزت شجرنا قلي نقر اي كونن بقزيز بقناي قزيز ناي قزيز فتحوي
እዚ ወለደዚ ዝገብራ ነገር ገይር ዋዩ ክገብራ ዝኽእል ካብ ዓቕሙ ንላዓል ክገብር ዝኽእል ከባድ የለን። ስለዚ እዩ ዘሎና ሽግራት ኣብ ኢትዮጵያ ኹን ኣብ ኤርትራ ተመሳሳሊ ሽግር ዘለዎ እዩ። ኩሉ ከዓ ዝመፅእ ዘሎ ካብ ድሕረት ነቲ ህዝቢ ከም ናይ ፖለቲካ መፃወቲ ዝገብርዎ ዘለዉ ነዚ ንቕሓት ብንቕሓት ክንርእዮ ዝግባአልና ይመስለኒ። ስለዚ እዚ ኣርእስቲ እዚ ከዓኒ ብጠቕላላሎሚ ንርድኦ ዘለና ኩሉ እቲ ፅሑፋት ናይ በዓል ፕሮፌሰር ተስፋፀን መድሃን እየ ነቲ ዘይነበረ ከምእቲ ነቲ ኣቐዲሙ ዝዛረቦ ዝነበረ ዝርድኦ ብቐሊል ነገር ኣይነበረን ክሳብ ሕጂ እውን የለን። ስለዚ ክንርድኦ ክንገል እቲ ግዜ እዩ እቲ ግዜታት እናከደ ከይዱ ከሎ እቶም ቀደም ድብሉ ዝነበሩ እዩ ገሊኦም እንታይ ይብሉ ንኣብነት ፕሮፌሰር ተስፋፀን መድሃን እየ ቅድሚ ሕጂ ቆልቆላፋ ንብረት ዝደፍአ እዩ እንተ ዳኒ ንሕና ናይ ህዝቢ ኢትዮጵያ ናይ ህዝቢ ኢና ንገብር ኣሎና ናይ ህዝቢ ድልየታት ዘማሊ ኢና ንሰርሕ ኣሎና ክብል ከሎ ንሕና ከዓኒ ናይ ህዝቢ ኢና ንሰርሕ ኣሎና ናይ ህዝቢ ዝሓስቡ ገረም ይበኣሱ ብለኩም ነ ነቲ ናይ ተስፋፀን ቁርብ ንምርድኡ ቁርብ ኣሸጋሪ ስለዝኸውን ዘሎ ሲ ንምርዳእ ክንሓስብ ብዝከኣል መጠን ብቀጥታ እነተተረዳእናዮ ዝሓሸ ኮይኑ ይስማዕኒ እንተዘይኮይኑ ብቀሊል በቲ ነነን ዝሓልምነውን በቲ ንዓና ይመስለኒ ድዩ ከምዚ ድዩ ነቲ ስምዒታትና ምስቶም ፖለቲከኛታት ኣብ መቐራቅሮ ንስም ንወያኔ ኣይፈቱ ዋላ ንህግደፍ ዘይፈቱ ስለዝኾነ ኩላቶም ኣንፃሩ እዮም ኣንፃሩ ስለዝኾኑ ከዓኒ ናይ ኣንፃር ዘረባታት ዝተሰምዒና ከማን ነቲ ክዝያዳ ንክንጥቀምን ናፅነትና ድዩ ክብርታትና ንክሕልሎ ኢሉ ዝሰርሕ ዘሎ ከይትረዳእና ምስ ፈታዊና ከይንባኣስ ክንሓስብ ክንመራምር ኣገዳሲ ኮይኑ ይስማዕኒ። ስለዚ ናይ ዶክተር ናይ ፕሮፌሰር ተስፋፀን መድሃን እየ ብቀሊል ዝርአ ነገር እዩ ግን እውን ኩሉ ግዜ ንሕና ነቲ ሓሳባት ብምሉኡ ተረዲእና ህዝቢ ወሳኒ ክብል ከሉ ህዝቢ ኣብቲ ደረጃ ዝክበፅሕ ክሳብ ክንደናይ ከም ዘድልዮ ከማን ግምታትና ክንወስድ ዘለና። ስለዚ እዚ ወለዶ እዚ ዘሎ ነቲ ናቱ በፂሕዎ እዩ እቲ ካብቲ ነቲ ወለዳት እዚ ከዓ ዝትክኦ ከዓኒ ገና ክረኽብዎን ክወስድዎን ዝግብኦም መሰረት ስለ ዘይሓዙ ከዓኒ ኣብ ሽግር ከም ዘለዎ ፍሉጥ። ስለምንታይ ሓሶትን ስርቅን ምድንጋርን ዓብላልነት ቦታ ስለዝሓዘ እዩ። ስለዚ ቃል ስና ንሓቂ ምቅራስ ጥራሕ እዩ ሓሶት ወጊት ክንብሎ ሓቂ ክሳብ ሕጂ ጠፍያ ኤርትራ ይኹን ወላ ኣብ ኢትዮጵያ ምናባ ኣብ ኤርትራ ናይ ሓሶት ካምፓኒታት ዝያተን ክፈርዎ እዚኦም ካምፓኒታትን ከይፈረሳ ዓብላልነት ሒዞሞ ዝነበሩን ዘለውን ስለዝኾኑ ከዓኒ ካብዘን ካምፓኒ እዚያተን ክንወፅእ ኣለና። ነዚ ክንዓስበሉ ኣድላይ ኮይኑ እዩ ዝስማዕኒ እንተዘይኮይኑ ኣብ ኣሸኮለት ክትብላኸ። ስለዚ እንታይ እዩ መጀመርያ ናፃ ዝኾነ ሰብ ንዲሞክራሲ ክብል እንከሎ መጀመርያ ናፅነት ናቱ ክዛረባሉ ህዝቢ ኤርትራ ናፃ ከውፅእ የልካ ዝዝረብ እዚ ዝትፈሰሪ እያ መጀመርያ ነብስካ ናፃ ትወፅእ ደርዮ ሃገርካ ተውፅእ ዝብካ ተውፅእ ካልእ ነገር እዩ ክትዛረብ ዘይከኣልካ ክትዛረብ ነቲ ሓቅታት ክትገልፅ ዘይትኽእል እንተዳ ኮይንካ ንህዝቢ ኤርትራ ናውጥነት ከውፅአ ኢልካ ምዝራብ እዚ ቀደም ዝመሽመሸ ቁም ነገር ዘይብሉ ምዃኑ ኢና ንዝርዳእኒ። ስለዚ ኣነ ናፅነተይ ክህውጅ ኣሎኒ ድላይካ ክትዛረብ ይፈኻ ክትገብር ኣብዚ ክንመፅእ ኣለና ክሳብ ሕጂ ናይ ሰብ ዝደልይዎ ክንገብር ክጥራሕ ያ ምድሪ ክመስየና የብሉ ድዓር ቁሩብ ኣተሓሳስባና ሃገራዊ ክኸውን ኣለዎ እኖም ካብ ጉጅለ ክንወፅእ ኣለና። ስለዚ ፀቢብ ክሳብ ሎሚ እጂ ዘለና ኣብ ንእሽተይ ጉድጓድ ኢና ተሓቢና ዘለና። ስለዚ ኣብ ገፍሕ ክኾነልና ምንቲ ሃገረይ ንበል ሃገር ብላ ይዕወትኒ እዩ ዓሌተይ ንዝብል ካቢታት ክንወፅእ ኣለና። ካቢታት እተዘይወፃና ከዓኒ ኣብኣ ሸኮለል እያ። ስለዚ እዚኣታ ክብለኩም ዝደሊ ስለዚ ናይ በዓልቲ ፕሮፌሰር ተስፋፀን ዓብይ ዝበለ ነዊሕ ስራሕ ዘድልዮ እዩ ብቀሊሎም ይፅባሕ ከም ዘይኮንካ ንፅር ፍሉጥ እዩ። ስለዚ ህዝቢ ወሳኒ ክብለካ ከሎ ህዝቢ ነቃሕ ኣለዎ ክርዳእ ኣለዎ
زتعمون زصان كفلت علوا ازي زلو حزبنا خي كردان كفلت يخل دي زتعمون بقولو انا هي مسلني بقالي باغوني نات كاي مسلني من البات نادمين حد كل ذات محدار دايس لسونه قبل ليش اوكي انومي ابياتول لا مسلني انومي قدمي اخا صني حاجن انت وين فتين كاصني حاجه انت اللي خا خور دلكا انومي الله خديخه ويسك قصل اما حداري حتى يقولنا قصل انت خويني انومي يخبك اخي لي انت الله خونك سمع الله خدو ازمارينو What is happening with your Trump, man? أنا سنتاي يقني لنا أبو هاشم تتمرتي تبنى ذو عالك لو معالتي وحتى حتى وعلى أكل أكل يسمع على خدم أنت تأشو خي كونك أسئلة خي لفلفتة تاني كتأبل لو معالتي الله خدم حتى ما بلو أوكي انا سي انتايو اتي ناي لو معلتي تمهرتي اقداسي تمهرت اندي ابا هاشم حاونا هيبنا اتا كندي حمرت نر انتايا كونفدريشن زي بهالسي انتاي طقمو اب عالم كونفدريشن زي قبرا خلو وادي انزو بتزعبا ايو نعم نت حبرة اوروبا كم حدا كونفدريشن كم زي قبرا أبو هاشم بمزح نقراته خلت سألنا وعلي إمادتي European Union لعلاو النتن زراء قصة هاقرات كوينا European Union زبل محبر مصريتا ني نتي لعلاو النتن هاقرا بزط حس من قدي حدا قنزب حاده اكونومي غيرن نلعلي عصر توقلتات عمد كخداس اني حنين حجي نزي يوروبيان انيان كقبرا خلوها لكن اذن هاقرات زيئتا اوردي دموكراسيس زنبر هاقراتيان قن ابزوان زي كريون كلنا لكن اب يوروبيان انيان اتي هزبين تايبلا لو ازي يوروبيان انيان زي نربحاتات كوربوراشن نربحاتات اليتنا اوروبا زخمه يوروبيانين سلا زخنه نتم احزاب النبلوم مالتي نتي ريجولار حزب النبلو ميدل كلاس النبلو بسنتا زغاراچو يونين سلا زخنه نحنا نزي عين الصعبانينا زبل منقصقص بوبوليزم زبحال منقصقص ابو اوروبا لهجي Great Britain كاو سحيب على فرنسا كا ببعض لبن زبهالا إذا من قصق هزي نربحان ايتن ابي ابريكا ينين اب يوروبيا ينين زلو احزاب زتق ما يكون انتباهيلو populism زبهال من قصق هز يلا على حجي إذا populism زي من قصق هزي بسنطع ني يوروبيا ينين زقاومي اب جرمان نريو لنا اب فرنسا نريو لنا اب هانغار نريو لنا اب ستفلاليا اتن ابالاتنا يوروبيان نينون نريو لنا مالتي سلمت از العلاز اللخزيعة منتي اب حاشمت اللي خاخت سمعان ما كونتكست قرد خاخت قلصة اتي يوروبيان نينين زبهال نبعلو نتي العلاونات نايتن ابالات ازلوا زنا اسي توبهيلو نعوب سنتاق زقالس من قصقاس ابو اوروبا لحجي بتكبر كا نريو لنا مالتي زيات حنتيا كونتكست غير كاب انتي كتمهرنا سلازي اتي باوروبا اتي يوروبيان يونين زبحال نبعلو اب مكران اب شجرن اتيو يركب اب زوانزي سلازي تي كونفدريشن الا نغوصنا يوروبيان يونين نربحاتاتن نلعلاونت نايتن نفس وكافتي يوروبيان يونين زلوا لعلاونتن زراغص هاجرات بسنتاق يتحسالو تباهيلو من قسقاس يغبرالو يهرم كالو زي ان فاكت بامريكا زلو بريزيدنت ترامب نزي تقبلو
زنقاسا زلو زخي زلو بريزيدنت زيات حانتيا كم كونتكست من انت خطقمت ايليه زلعلا زلو خنت را الله خونك ابو هاشم ويكا نايريتي غزين تخوينه خازاس فاين زيات حانتيا كالي كونفدريشن اوف افريكا مصن كلو ايغاد يغلص نيرا انتوي ارغليس كانير كامسلني ابو هاشم حوينت زيت غاغي افريكان يونيون ون غليس كانير كا ايغاد بمسرته للاعلاونات ناي افريكا هاجرات وينتن ايغاد زبلا ناي ايست افريكا زقوما زطابق تكال ايكونن زي بمسرته زي تكال زي بريزيدنت كلينتون اب كلتش حنغلن مسمصي زقوما تكالي زي تكال زي كا جيوبوليتيكس ربحاتات زلو نتم حيالات منغستات بحفشا بفول لايك ان امريكا كطابقي لو زقوما تكالي بر بكونفدريشن زقوما منغستي ايكونن بقو بفون كونفدريشن زقوما تكال ايكونن نعاي كريو خلخو مخنيات زي مسقوما نربحاتات نايتن ابالاتن زراغاغص هو نغرس غاب حجي يلن ان فاكت استكال زي نتن ابالاتن زفلالي نتن ابالاتن بمعره زيري تكال كوينو بايثيوبيا زمحادر تكالي سلاز استكال زي كم كونفدريشن غيرنا حريو اين خيلنا ويك اب خال ازار اربع تناو ابالات زلواسي معره خوين نهزبن زكلا خلا نهزبن ربحاتن زراغصاينا كينغرصو اين خيلنينا كونتكست خدغبر سلاز دلو خايزل على زلو خزي سالسيتي دكتور برهاتن دكتور تساصين نزي كونفدريشن اللي لمكل علو خلو كونفدريشن كاني الاعلاونتن زراغص هاغراتين زطابقالو وي الاعلاونتن زراغص هاغرات كهلوال لو انستكال زخغبر زبحال تخينو كم دائم نائب على الدكتور برهات النائب على الدكتور تسفاصين امونغو اسران امونغو ايت نائب الاعلاونت حتلو زي تفتح منغستي ايتوبيا تسبعن تلخو مالته نتينا الجر سممع نصيغو للاعلاونت ارترا بزنا اسمنغدي يخيدالو سلازي تزرعلو زلو بعد الدكتور خط امونغو ارترا ايتوبيان كونفدريشن كيكبر على لو زبلو زلو بسنتع نت الاعلاونت زبحال مو كونفدريشن كا الاعلاونت زراغص هاغراتين زغبرا زغبرا زبحال بسنتع زغراچاي نعاي مخنياتنا حنا امونغونا امونغو ايتوبيان زي تراغص مو خان الاعلاونت ارترا زتنكف هموت الله للعلا 10 شي تستعمل زخله إذا كنت تراغاقصاً إنك الله كونفدريشن كنت قبرينا خبلو خلوه بعد دكتور برخات دكتور تسفاصل نعايا يرد عنني ترى تحزنوا اللي خونكم مالتي وي منشم أبو هاشم تليخة مالتي وكأنا يريد تكزين تخوي لخا أمر يتخوص تلقالي نحنا الإيتوبيان كونفدريشن كن اتول ناخذ الخلو بعد الدكتور برخت حاده الكونفدريشن لعلاونه زراغص هاغراتين سام على خبال كله ايتوبيا بسنطاق لعلاونه حزب ارترا تحيسات خيزل هاغريا سلازي تلو زلو اي دازن هولد هولد وارر يبلكم الله عليه نحنا ايتوبيا كونفدريشن كن كاين نتخوينا خمت بلو زلو ايتوبيا نتني ارجس من اخت قبول الله زينات امريتني ارترا ختب كتكيل الله مريتني ارترا ختقبل كتكيل الله كلتين لعلاون دراغص هاغرات كخونا اللهون بمسرت مجمريا ازيس غاب حجي اي تراغص مخنياتو ايتوبيا ابياس لزلا اب ابياس غبرتلو ارترا حجي ايتوبيا كونفدريشن كنغبر علينا زبحال نعاي زنبعي اكاديميك اكسرسايز طرحيو من انت الانكم كوكو مالتي سلازي ازي كونفدريشن زبحال بمنصر اوروبا انت ريخايو زفرس زلايو مخنياتو حزبي اللي على اوروبا
እዚ ናይ ኤውሮጳ ኮንፌደሬሽን ወይ ኤውሮፕያን ዩኒየን ረብሓታት ናይቲ ድኻን ናይቲ ሚድል ክላስን ኣይኮነን ረብሓታት ናይ ኮርፖሬሽን ረብሓታት ናይ ኤል ተባሂሉ እዚ ፖፑሊዝም ዝበሃል ምንቅስቃስ ኣብ ኤውሮጳ ይኸይድ ኣሎ። ስለዚ እዚ ከም ኤግዛምፕል ክንወስዶ ኣይንኽእል ኢና። ኣነ ከም ኤግዛምፕል ክወስዶ ኣይኽእል። ኣብ ኣፍሪቃ ምስ መፃኻ ከዓ ኢጋድ ኣፍሪካን ዩኒየን ዝበሃል እውን ከም ኮንፌደሬሽን ክትገልፆ እንተኾንካ ብፍላይ ኣፍሪካ እዚ ኢጋድ ዝበሃል ነገር ንዓይ ትርጉም ዘለዎ ኣይኮነን። ኢጋድ ኢትዮጵያ ተመሓድሮ ብሰንጣቅ ከዓ ኣንፃር ህዝቢ ኤርትራ፣ ኣንፃር ሃገር ኤርትራ፣ ኣንፃር ልዕረውን ህዝቢ ኤርትራ ንምቅላስ ትግልገለሉ ዘላ ትካል እዩ እዚ ኢጋድ ዝበሃል ትካል ንዓይ። ስለዚ ኣብኡ ኣይበፃሕናን ናይ በዓል ዶክተር በረኸት ናይ በዓል ዶክተር ተስፋፅን ኣነ ኣይርዳኣንን እዩ ክብልዎ ዝደልዩ ዘለዉ። ከምታ ዝበልኩኹም ኣካዳሚክ ኤክሰርሳይዝ ክኸውን እንተኮይኑ ኣነ ቅበለ ኣካዳሚክ ስለ ዝኾነ ካብኡ ሓሊፉ ላኪን ንሕና ብግብሪ ምስ ኢትዮጵያ ኮንፌደሬሽን ክንኣቱ ንልዕላውነትና ዝገሃሰ መንግስቲ ኣብ ኢትዮጵያ ኮፍ ኢሉ ኣሎ። ንልዕላውነትና ዝገሃሰ መንግስቲ ኣብ ኢትዮጵያ ኮፍ ኢሉ ኣሎ። እዚ ከይተፈትሐን ከሎ ንዕኡ ከዓ ከይመለሱ በዓል ዶክተር ተስፋፅን ዶክተር በረኸትን ኣብ ኮንፌደሬሽን ክንኣቱ ክብሉና ኣይኽእሉን እዮም። ኢት ኢዝ ሲምፕሊ ኣካዳሚክ ኤክሰርሳይዝ ይቐኒየለይ ወዲ ኣለኹ። ፍርቁ ርእቶ እዩ፣ ፍርቁ ከዓ ሕቶ እዩ። እንተልዩ ዶክተር ሃሽም ሓወይ ክምልሰልና ክእል እንተዘየልዩ ከዓ ርእቶ እዩ የቐኒየለይ። ኩሎም ማይክ የብሎም ነ ጀማ እንታይ ዳ ባሻይ ማይክ ትሰርሕ ላን ከም ናይ ትማሊ ኮይና ኣላ ማለት እዩ። ኣኖሚ ዓንተ ወይ እውን ከምኡ ኢሉ ነይሩ ናብ ዩኒቲ ክንከይድ ኢና ማለት እዩ። ናይ ባሻይ እንድሕር ኣብዎ ናተይ ርጋ ኣነ ደይበ ፀዊዐ ደይብካ ፀኒዕ ደይ ፀዊዐ እዮ ናቱ ሪጋ ስለ ዝነበረ ኦኬ ኣይ ይዛረብ ከይከውን ሓይሊ መንእሰይ ቀይሕ ኣቦ ንባሻይ ኦኬ ባር ኣነ ካብዘን ዝተዓዘብኩወን ሓደ ናይ ኢትዮጵያን ናይ ኤርትራን ውግእ ከም ናይ ኡክራይና ክምስሎ ጀሚሩ ብምንም ተኣምር ክራኸብ ዘይኽእል ክልተ ዓበይቲ ዝተፈላለያ እየ። ኡክራይና ኣብ መንጎ ኡክራይና ዘለዎ ፀገም ራሽያ ክትኣቱ ዝኸኣለት ብዛዕባ ናይ ኔቶ ኣብኡ መሰረት ብምግባር ኢሮፕያን ዩኒየን ንራሽያ ንምቁፅፃር ዝገብርዎ ፃዕሪ እዩ። ራሽያ ከዓ ቅልፅማት ስለ ዘለዋ ኣብ ፖላንድ ተፈቲኑ ኣይሰለጠን እንደገና ኣብ ኡክራይና ተፈቲኑ ራሽያ ናይቱ ምትእትታው ክትገብር ተገዲዳ። ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ናይ ናፅነት ውግእ ናይ ደቡብ ውግእ ዘይተፈትሐ ፀገማት እዚ ካሊእ ርእሱ ዝኸኣለ እዩ። ብዛዕባ ናይ ባሕር እንድሕር ኮይኑ ንረብሓ ክልቲኤን ሃገራት ከርብሕ ዝኽእል ናይ መጻኢ ሰላም ከረጋግዛ ዝኽእል ክግበር ዝከኣለሉ ባይታ ኣሎ። ግን እዚ ንክገብር ዝኽእል ፖለቲካዊ ፕላትፎርምን ህዝባዊ ስርዓትን ኣሎ ዶ ንዝብል ሕቶ ከዓ ክምለስ ይኽእል እሞ እንታይ ዓይነት ናይ ፖለቲካ ፃወታ ደኣዩ ኮንፌደሬሽን ፌደሬሽን ዝበሃል ሕቶ መድረኻዊ ከምዘይኮነ እንድሕር ኣመናሉ ንናይ መጻኢ ሰላም ክነረጋግፀሉ ንኽእል ቅድሚ እቲ ኣብኡ ብፃሕና እስቲ እቲ መጀመርያ ክፍታሕ ዘለዎ ፖለቲካዊ ፀገማት ፖለቲካዊ ፍታሕ ክገብር ዝኽእለሉ ናይ ክልቲኤን ስርዓታት ክገብር ይፈትን። ቁጠባዊ ረብሓ መብዛሕትኡ ግዜ ኣብ ኣፍሪካ ሃገራት ካብ ሰብዓታት ጀሚሩ ዝተፈተነ እዩ። ይኹን እምበር እቲ ሓደ ናይ ባዕሉ ወናንነት ዘይምዕባለ ዘይትምህርቲ
እዚታት ክሳብ ዘሎ እቲ ክኸውን ዝኽእል ከዓኒ ኣብ ሓቅነትን ንረብሓ ኩለን ከርብሕ ዝኽእል ከይኮነ ንረብሓ ናይ ፖለቲካዊ ፀቕጥታት ንምግባር ዝገበሮ ቆየ። ስለዚ ንሕና ኣበይ ኣለና? እቲ ዓንተቦ እውን ሓቲተ ነይረ ሃገራት ከምዚ ክገብራ ከለዋ ምስተን ምስአን ዝበፅሓ ዘለዋ ንምውድዳር ዝገብሮ እየን። ኣብ ኣፍሪካ እውን ናይ ባዕለን ሃብቲ ናይ ባዕለን ተረባሕቲ ንክኾና ዝፃዕርኦ ፃዕሪ ክሳብ ሕጂ ኣብ ገዛ ህዝብኻን መሰረታዊ ህዝባዊ ስርዓት ከይተኸልካን ንትገብሮ ረብሓ ክኸውን ኣይኽእልን እዩ። ናይ እስካንዲኔቭያን ክንርኢ ንኽእል ኢና። ናይ ሓሙሽተን ዓዲ ንነዊሕ ዝኸደ ናይ ሓባር ፅልዋ ዘለዎ ንናይ ሓባር ቁጠባዊ ዘለዎ ይሰርሓ የን። ኮንፌደሬሽን ግን ኣይኮናን። ግን ኣብ ቁጠባዊ ረብሓን ኩለን ህዝባዊ ስርዓት ዘለዎን ኩለን ዲሞክራሲያውያን ስርዓት ንኩለን ሃገር ከዓኒ ከርብሕ ዝኽእል ቁጠባዊ ፕላትፎርም ኣውፅፈን ይሰርሓሉ ኣለዋ። ስለዚ ኣብዚ መድረኻዊ ፖለቲካዊ ኩነታት ኣብዚ ቀርኒ ኣፍሪካ ዝዕድም ድዩ ክዕድም ዘይኽእል እንድሕር ኮይነ እንታይ ደኣ ከምፅእ ከኣለ? እንታይ ዓይነት ናይ ፖለቲካ ፀወታ ኢና ክንፃወት ደሊና? ኣብዚ እቲ ትፀገም ብዝተፈላለዩ መልክዑ ይመፅእ እዩ። ስለዚ እንታይ ኢሉና ነይሩ? ኢትዮጵያውያን እውን ከምዛ ናይ ኡክራይና ገለገለ ሰባት ይፀቕጡ እዮም ይዛረቡሉ እዮም ይዛረቡ። ናይ ኡክራይና ናይ ፖለቲካ ኩነታት ብናቶን ብናይ ኣሜሪካ ዘሎን ብናይ ራሽያን ናይ ክልቲኦም ምፍጣጥ እዩ። እምበር ንህዝቢ ኡክራይና ራሽያዊ ቋንቋ ተዛረባይ ይኹን ካሊእ ቋንቋ ተዛረባይ ዘለዎ ቁጠባዊ ሪሶርስ ንህዝቡ ህዝቦም ምምሕዳር ኣንፂፉ ንክሰርሐሉ ዝኽእል ባይታ ኣይፈጠሩሉን። ምክንያቱም ብናይ በክልቲኦም ምውድዳር ሕጂ ና ግን ዘሎ ናይ ክልቲአን ሃገራት ፀገማት ንኽፍታሕ እንድሕር ኮይኑ ናይ መጻኢ ሰላም ክረጋገፅ እንድሕር ኮይኑ እቲ መጀመርያ እቲ ዓለም ለኸ ሕጊ ዝተወሰኖ ከም ዝበሎ ንሰላም ክዕድመካ ዝኽእል ባይታ ክተንፅብ ክትክእል ከለኻ እዩ። እዚ ዓይነት ፖለቲካ ክመፅእ እንድሕር ክኢሉ ሽዑዩ ብደረጃ ዲፕሎማሲ ካሊእ ክስርሐሉ ዝኽእል። ስለዚ ኣብቲ ኮንፌደሬሽን ከይበፃሕካ እውን ሃገራት ዶብጢ ሒሰን ብሓባር ኮይነን ዝሰርሓሉ ባይታ ኣንፂፈን ንክልቲአን ሃገራት ናይ ቁጠባዊ ረብሓ ኣሰራርሓ ክሰርሓሉ ዝኽእላ ባይታታት ይፈጥራ የን። ኣይኮነን ኣብ ሓንቲ ኣህጉር ከለኻ ሃጉር እውን ሰጊርካ። እዚ ናይ ስምምዕ ጉዳይ እዩ። እዚ ቅድሚኡ ምዃኑ ግን እቲ ዘሎ ናይ መጻኢ ሰላም ብምንታይ ይረጋገፅ እዩ? ንሕና ከዓኒ ናይ መጻኢ ሰላም ዝረጋገፅ ኩለን ሃገራት ህዝባዊ ስርዓት ተመስሪቱ ዲሞክራሲን ፍትሕን ዘለዎን ሃገራት ምእንቲ ህዝበንን ምእንቲ ዲሞክራሲን ፍትሕን ክብላ ክገብራ ይኽእላ የን ኢልና ስለ ንኣምን ንኡ ኢና መጀመርያ ነቕድም ባህላየ እሞ ማይክ ፍሪ ማይክ ንኣኻትኩ። ኦኬ ካፎ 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 አይ ቲንክ ታሪጋ ሕማይ ኣለላቶ ካፎ ወይ ሆባይ ኦኬ ኣሎ እንታይ እዋና ዳ በፂሓትኒ ሓይሊ መንሰይ ባሻይ ኣሎ ስማዕ ኣለኹ ሕጂ ያ ሕጂ ትስማዕ ኣለካ ቀፅላ ነድሕርካ ፅቡቅ ጌርካ ሞ ኣተይ ወፅኢ ከምቲ ዝበልካ ንብኡ ሰሪሓ ሃሎ ስማዕ ኣለኹ ዶ? እወ ትስማዕ ኣለኻ ሃገራዊ ኣይትንጠር ባሻ ኣሎ ብሪጋ ቅድሚኻ ምስ ምስ ወደ ትዛርብ ታንክ ዩ ሕራ እምበኣል ከመይ ውዒልኩም ኩልኹም ብፅኦት መጀመርያ ከዓ ከመይ ይቐኒ የለና ጋሻ
بحاشم بزخونة انتايو كلو ما قاش دمسو تزلوم افلطو زلوم تمكرو كبركتو خنت حقا قزم انتيو مالتيو تمالينا عبنت كالي فليد بلا تمرتنيرو اللو مد مغرب بزوح زامد كوانتلو ابقلش انا خاتو خافليد بلا خوينو مالتيو شقر ايكونن ترح نحنا خمين نمزنو خمين ردو يوتو قلي ابت مسرت هاو نقر لتفنا اي مسلن مغنياتو ولا انتاي مخانو كونفدريشن ولا فدريشن ترقومو تكونسبت تايكم مخانو تمالون حجون ولا كل سبز ولا كل جزيون بزح اي تفلين حدا لنا هو تقول دايز اللحجي ابزم ايو مالتيو مخنياتو كم تمهر تدي ناخن وشدو نزل قد دايزي ولا كم زمدنا ناي اتقابا برعي ناخن وشدو ايدو اللو تحطو حجي طلب عالو اب حقرنا حدا طلب عالو مالت هزبير تراز دلو دلو قد دايز اللو حجي حدا ديمقراطيا وسرعات كتكل يدلو اللو مالتيو ايسو طلب ديماند نسيو تقال السدما تسابلاي كوم سؤل لهم السدما انتاي مالتيو نسرع زي وقينهم ديمقراطيا وسرعات كتغلو اللوهم مالتيو كم تمهر تقن ولا قد ميت عمت ولا قد مي شح عمت زغونا سابجك تختم مهارو تخيلي خام مالتيو معاسي وزتقبر قن كرد اكال لهم مالتيو سادي كوينو كم تي كل قزي ولا ونابوتات نازبلوهون تامرخ مستور لسه ابدينا ناصر ابدينا ناصر تبع هيلم 70 سبيتن اب حدا قاعد اتو كومينا خناتو معناتي هو عبد بصحنا ديبلنا ابا اسخناتو معناتي لذلك انت دع مزغون يكون كونت قد ما كنت زدلو خوينو نحنا تخنغبرز غبانا قد ما كنت اقداسي معناتي ديسنت كو صبغيو ديسنسي كمهرخا خلو وقت ما هرخا كل سبب معري خون كل سبب يخدن يبلع ستد تامي يلن رعال انت حتى يلن كم ساعه ديسنت ديسنت الكاتب فلسفنات المهارو مالتي كان كتتكبرو تخيل دو ابزو وانزي خخمايل كخطري خلها يچنقكا مالتي كتتكبرو زيت تخيل تخون نهر كتتكبرو زيت تخيل كونكا انت سلمنتا زيت تكبرو زلو خلكا تحسب عليك مالتي سلمنتا يوزو نتازي اب قبر خو عل ديكا عليه زين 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 سلاز غودله يلكا امبار زي ترا كغبر ديكا على بزلنا يا درجه لك تخت قبرو تخيل نغارات تغبر مالتي تداي كوين غن صبق تصلي يلن صدق تصلي منجس السماء يصلي يلن مالتي ازوم احواتنا عبيت مهورات مع الدكتورات بروفيسورات زتزاربو كم تمهرتي كون انتزاربو مو كم فلسفنا ناي سب سبسي انتي مالتكو تاي مالتيو كونفدريشن انتي مالتي فدريشن نخردو يلو ما يكون تزاربو هالو تاي داي سمعنا لو نخردو الى ما يكون تزاربو مو ساتهم استزاربو نخزامو دو يلوم يوم اتفتح اتسولوشن ابزوان زي ابزونا نازدلي زلو بفلاي ابي ارتران اثيوبيان فدرشن كبل كله دكتور برقت دكتور منش مدماني كونفدرشن يبلا لو مالتي سلازي خفتح لهم زقربو زلو قداتي نزي خقربو خلو سختكبر خير لي زغر زيلكا ابغمت كتاتو لكا مالتي صباح نقول احنا ايكونن دو اثيوبيان ايرتران سودانن ايرتران ولا زغنت هاجر مول افريكا ونكو تبهيلو كو زي تبهاله كو افريكان يونيون تبهاله كو او اي يو كو استمسرته كو قدم دحرزن غزاهت حالتات مسكدا بعرجان هو بعل نكروما بعرجان هو بعل جمو كنيات ازياتهم تم قدامات بريزيدنتات نبروا مس بعرجان هو كوينو مكويوم تسامام يعرو من نز غداي زي كن ابتو وانتي جان هو انت يغبر نيرو لعلينا انها ان حساب مالتي لذلك ابعد ابغزو دله غداي ديصري نغوس حادنت ناي افريكا حتت كله انت يكون يسمعكو كسرح كايك على كله كل جزء ديبندنت ناي يونايتد نيشنز كوينوم يترفل له مالتي ولا حتى غبروا ايكلونا ولا حجي ندرينا يوم بشجرنا افريكا كفتحوا ايكلونا له مغنياته نفس كف حجر اتا شجرك سلازي كالهت مالتي بحاشم بتحاد منجدي بتخد قد ما خنت كمال الله يلو يزارب امه اندغنا خانتهم نتهم بروفيسور اتا يمخان يلوم مالتي
ندحر بيت مرتو خوينو نمهار علينا خوينا اوكي لي تردعنا ندحر لنا انتا اي كونفدريشن وي فدريشن صبو كنمهار نخيل مالتي نعانا زندين نازل الحجيقن السو طفينا انتا اي مالتكم مخانو كونفدريشن طفينا دي كونس وي فدريشن تاي مالتكم مخانو طفينا دي كونس طفينا دلو خالو قدالو ازي طفينا دلو خمي غيرنا نسرع نعانا عالنا صبيبنا حتو الدبا كنفتح هردق نبدا لنا نسرع زي كنوغنو مالتي اذا ابزو قداي زي انتايتي نسوم كمصو زغول فورمولا كمهرات متن كمكرات متن ابزيتي تالنتناي مهراتناي لقاونتن زدلينا زلو مالتي كمي غيرنا انا نود مودا بتساينو حزبي فحبتن يدو صلي ون السرعه جن ويز اوت اورجانيزيشن ذير از نو ريفولوشن ذير از نو تشينج تشالتي سورا مكيار مالت لوط مكي منصا مالتي لذلك لوط خنا منص ندير كوين ابير ترى انا هنقل انا نبل منبر انتاي فدرشن انتاي فدرشننا كن مهر اغداس خوينا حج مصا يكون بيت مرتي يكون ادلي دولون نت كونسبت تي نغنفلت بحشم انتايرو زي كونفدرشن ابغلسو خيب كله نتي حتو دوباس مغناتو افريكا وقيس اسرارها هاجرات ተቆራሪጹ ስለዘሎ ዓሊያታት ሓደ ዓሊያት ሓደ ብሄር ሓደ ገለ ኣብዙ ሀገራት ተቆራሪጹ ስለዘሎ ንዑውን የማሐሾ እዩ ንዑውን ክስታይ ጎብረ እዩ እንተዳ ኮንፌደሬሽን ጌርካ ይብላሎ ዋ አነ እዚ ዶባት ምድምሳት ናይ ሀገራት ንሽግራት ናይ ሀገራት ይፈትሖ እዩ ኣይብልን ያነ ምክንያቱ ንዑር ኣነ ሓድነት ደምጽ ምዕባለ ትምህርቲ ልቅነት ቁጠባዊ ዕብየት እቲ ሶሽዮ ኢኮኖሚክ ፎርሜሽን እንትዳ ተቀይሩ እሞ እንድሕር ዝርግሐ ናይ ሃብቲ ድማ ኣብቲ ኩሉ እንድሕር ተባፂሑ ኣብኡ እንድሕር ማዕርነት ክርከብ ተኻኢሉ ዳኣዩ ዶብ ትርጉም ደይብሉ ኮይኑ ዝተርፍ እምበር ንዶብ ሜካኒካሊ ስቕድካ ስለዝደምሰስካዮ ኣብ ሓድነት ተኣቱ ሰላም ትረክብ ማለት ኣይኮነን ዋላ ሓንቲ ሃገር ብዙሓት ብሄራት ዘለዋ ናይ ዶብ ሽግር የብላ ብዶብ ኣይተባእስን እያ ግን ሓድነት ዘይብላ ክትከውን ትኽእል ሰላም ዘይብላ ፍቅሪ ዘይብላ ኣብ ሕድሕድ ኩናት ጥራይ ትነብር ትኽእል ትኸውን ስለምንታይ ኢና ንሕና እዚ ኩሉ ሕድሕድ ኩናት ንገብሮ ነርና ሜዳ እንታይ ኮይና ኢና ብናይ ዶብ ሽግር እዩ ብምንታይ ሽግር ብድሕረትና እዩ እምበር ዶብ ስለዝፀገመና ኣይኮነን ስለዚ ዶብ ትርጉም ዘይብሉ ድኸውን እንተ ደኣቲ ኣብ ኩሉ ሃገራት ዘሎ ህዝቢ ነባሪ ህዝቢ ሰልጢኑ ማዕቢሉ ብቁጠባዊ ሰረት እቲ ሞድ ኦፍ ፕሮዳክሽን እንድሕር ተቐይሩ እሞ ከም ሪፍሌክሽን ከም ናቱ ሪፍሌክሽን ከም ነፀብራቅ ናቱ ድማ እቲ ባህልን ሕውነትን እንዲ ኣንፀባሪቁ ጥራሕኻ ሓድነት ከተምፅእ ትኽእል ስለዚ ወይ ፍልስፍና እንድሕር ኮይና ክንመሃር ፍልስፍና ክንመሃር ኣለና ወይ ድማ መርገፅና ጥራይ ከነርኢ እንድሕር ኮይና መርገፅ ኮይኑ ይተርፍ ፍታሕ ከምፅእ ኣይክእልን እዩ ማለት እዩ እዚ እዩ ወርካብል ድዩ ወላ ኣንወርካብል እሰርሕ ድዩ ወላ ኣይሰርሕን እዚ ንዛረቦ ዘለና ሕጂ ስለዚ መሰሎም እዩ እንዳበልና ብመሰል ኤክስፕሎይትድ ክንከውን የብልና መሰልናትና ዝሰርሕ ፍታሕ ደምፅእ ክኸውን ኣለዎ ማለት እዩ ታይም ኮንሰፕት ቨሪ ኢምፖርታንት ይኸውን ኣብዚ ጉዳይ እዚ ኣብ ድኾነ ግዜ ክትዛረብ ትኽእል ኢኻ ዝበሃል ኣብ ድኾነ ግዜ ትዛረብ ኢኻ ግን ክትርጉሞ ዘኽእለካ ዘይኽእልካ ግዜ ድማ እንድሕር ደይትትምን ኮንካ እንድሕር ሚዛን ደይትእቱ ኮንካ ትርጉም የብልካን ማለት እዩ ሰላም ከተምፅእ ኣይትኽእል ኩሎም እኮቶም ዝበሎ በዓል ማርክስ በዓል ለኒን ዋላ ካብ ኩሎም ፍላስፋታት ዝተዛረብዎ ኮ ቅድሚ ሸሓት ዓመታት ቅድሚ ኣማእታት ዓመታት እኮ እዮም ተዛረብ ግን ክሰርሕ ኣይከኣለን ኣብ ጉዕዞ ስለምንታይ እቲ ሕብረተሰብ ኣብቲ ክበፅሖ ዝግብኦ ኣይበፅሐን ማለት እዩ ንዕኡ ክትርጉም ንኽእል ኩነታት ኣይፈጠረን ማለት እዩ ስለዚ ብሓሽን ብሓደ መንገዲ ፕሪኮንዲሽንስ ክማላእ ኣለዎ ኢሉ ይዛረብ እንደገና ከዓ ነቲ እቲኣቶም ዝበልዎ ሕጂ ክገብርዎ ደልዩ ዘለዉ ኣነ ከይሞትኩ ከለኹ እዚ ክርኢ እደሊ ኣለኹ ድበለ ሰብኣይ ዘይኮነን ዶክተር በረኸት ከይሞትኩ ከለኹ እዚ ክርኢ ኣለኹ ድበለ ሰብኣይ ዘይኮነን ስለዚ ከመይ ጌርካ ኢካ ተመኻንየሉ ሞን እዚ ንኽብሮም ማለት ካልእ ሕቶ እዩ ነቲ ዘረብኦም ንሰማምዓዮ ማለት ግን ካልእ ኣንፃር ዝኾነ ሕቶ ተቀራሪ ዝኾነ ሕቶ እዩ ስለዚ ንሕና እቲ ንብሎ ኣብ ግምት እቲና ክንከይድ ኣለና ሰብ ምኽባርን መሰልን ኣተረዋግማ ጉዳያትን ኣብ ግምት እቲና ክንከይድ ኣለና መርገፅና ሒዝና እቲ ዘዋፅእ ርኢና እንታይ ከም ምኻኑ ዝምድና ምስቲ ፕራክቲስ ኣዛሚድና ኢና ቴዎሪ ኢዝ ኤ ጋይድ ፎር ኣክሽን መምርሒ ንተግባር እዩ ዝኾነ ካ እምበር ብቐጥታ ክሰርሕ ኣለዎ ኣብ ድኾነ ይኹን ኩነታት ማለት ኣይኮነን እቲ ካልእ ግዜ እውንቲ ዝበሎ ኣርባዕተ ሃገራት ዋላ ሶማልያ ዋላ ጅቡቲ ዋላ ኢትዮጵያ ዋላ ኤርትራ
ኣብ ሓደ ክመፅእን ክእልን ዝብሎ ዘሎ እቲ ፖሲቢሊቲ ከመይ ገይሪ እዩ ፖሲቢሊቲ ሪያል ፖሲቢሊቲ ቨሪ ኣብስትራክት እዩ። ምክንያቱ ህወት ናይ ሶማልያ ይዎ ኣለኹ ሰይድ ባረክ ኣብ ዝኸይድ ዘይዕረፈት ሃገር ትቋሻመት ዘላ ሃገር እያ ክፉእ ትርኢት እዩ ምሽ ዶ ነናሓድሕዶም ንዓለም ከማ ረቢሾማ ዝረበሽዋ እዮም። ኩነታት ናትና ኣበይ ኣሎ ትርእይዎ ኣለኹም። ኩነታት ናይ ጎረባብትና ሃገራት ኩሉ ትርእይዎ ኣለኹም። ከመይ ገይሪ እዚ ኩነታት እዚ ምችው ባይታ ናይ ኮንፌደሬሽን ክኸውን ድኽእል ከመይ ገይሩ ከምኡ ክኸውን ንኽእል እንዳረኣናዮ ዝርከብናሉ ብዕ ሪኦ ዘለና ጉዳይ ስለ ዝኾነ ሲ ካልእ ክንዛረብ ኣይግባኣናን እዩ። ስለምንታይ ኢና ከምኡ ንገብር? ስለምንታይ ኢና ከምዚ ዓይነት ኣቀራርባ ጌርና ንህዝብና ንመፅ? ስለምንታይ ንህዝብና ነዚ ተጨኒቑ ዘሎ ህዝቢ ጎጉዳዩ ክፈትሕ ከም ዘለዎ ደይ ንገብር? ስለምንታይ ኢና ንሕና ዩናይትድ ፍሮንት ሕጂ እቲ ጠለብ ዘሎ ክንገብር ደይ ንኽእል? እንታይ ኮይና ና ከምኡ ንገብር ደይከኣልና ድሑራት ስለ ዝኮና ደይኮና። ስለዚ ድሕረ እዚ ከመይ ጌርና ንውግኖ? ከመይ ጌርና ነዚ ፎርሙላ እዚ ኣብ ግብሪ ክንትርጉሞ ንኽእል? ብድሕሪኡ ሓንቲ ብልጭልጭ ትብል ኤርትራ ኮንፌደሬሽን ኮ ናይ ሙዕቡል ጉዳይ እኮ እዩ። ናይ ስቂለን ድሑራት ሃገራት ጉዳይ ኣይኮነን። ወላ ድሑራት ክገብራ ክእላ የን ዋላ ደይሰጠና ዝዓይነቱ ዘረባ እውን ዝዛረብኒ እዩ ኖ ድሕራት ክገብራ ይክእልና ስቂለን ንማለቱ ንድሕር ክገብራ ንፅባሒቱ ፋሓድ ብል ንድሕር ክገብራ ኮይና ክገብራዎ ክእላ ትማለት ዝክሩ ንድሕር ኮንኩም ናይ 900 ሃገራት ኮንፌደሬሽን ከም ድፈሸለ ይዛረብ ነይሩ መልሽሙ ሰንጋል ይዛረብ ነይሩ ፅማ ኣብ ታሪክ እዩ እዚ ኩሉ ንሪኦ ዘለና ኣብ ዘበናዊ ንስ እዩ። ዩሮፒያን ዩኒዮን እቲ ዝማዕበለ ዘይኮነን ዩሮፒያን ዩኒዮን እኮ ብክንደይ ሽግር እዩ ዝሓልፍ ዘሎ ሕጁ ከምዚ ባጎ ንክብሎ ንፀንሐ ብክንደይ ሽግር እኮ እዩ ዝሓልፍ ዘሎ። ስለምንታይ ብሬክሲት ወፂኦም ዓዲ እንግሊዝ ካብቶም ድማዕበሉ ሸነኻት ናይ ኣፍሪካ ኮይኮኑ ጉዳይ ኢንተረስት ዝኾነ ጉዳይ ረብሓ ስለ ዝኾነ ዘርበሖም ንሶም ኣብኡ ደይ ምህላው ምዃኑ ስለ ዝረኣዩ ወፂኦም። ምክንያቱ 40-50 ሃገራት ኣለዋ ብሪትሽ ኮመን ዌልስ ዝበሃላ ቀደም ሓሲቦም ዝገበርዎን ኣብ ውዕል ዘእተውዎን ንሶም ምዕቡላት እሞ ንሶም ዝረሕብለን ዕዳጋ ናቶም ዝኾንኦም ሃገራት እዮም ኣጣጢሖም ኮፍ ኣቢሎም ኣብ ሕጊ የትዮም መንዓትን እዚ እቲ ዘዋዎም ስለ ዝፈልጡ ንሳቶም ገዲፎም መንዕዎ ማለት እዩ። ስለዚ ረብሓ ኩሉካ ሓደ ዝኾነሉ ሰዓታት ኣብ ግምት ክኣቱ ኣለዎ። ዝለዓላ ሃገራት ካ እዚኣተን እየን ንዕአን ከማን ክሰልጠን ኣይከኣለን ኣሎ ከምዚ ክበሃል ዝፀንሐ ክሰልጠን ኣይከኣለን ኣሎ። ስለዚ ብፆት ሕራይ ሕጂ እውን ንሕና ነዚ ጉዳይ እዚ ኣምፂኦሞ ስለ ዘለዉ ኢና ንዛረቦ ዘለና እምበሪ ግዜ እውን ይሰርቀና ኣሎ ኣምፂኦሞ ስለ ዘለዉ ኢና እምበር ንሕና ሕጂ ኮንፌደሬሽን እንታይ ከም ምዃኑ ስለዝጠፋእና ስለዘይተረዳእና ግልምላ ኣይኮነን ከም ኮንሰርት ንሕና ዘሎ ካሊእ ከምዚ ክብሎ ክፀምዓ እዚ ንሕና ከከም ዘምፅእዎም እንተከይከዱ ከከም ካሓድ በሎም ተዛሪቦም ሰብ ረቢሾም ይኸዱ ኣለዉ ሰባቶም ሓንቲ መዓልቲ ተዛሪቦም ንዓና ግን ወርሒ 2 ወርሒ 6 ወርሒ ዓመት የዛርቡና ኣለዉ። ስለዚ ይወስድዎ ኣለዉ እቲ ግዜና ይኸይድ ኣሎ ኣብ ካልእ ከነቐምጦ ዝግባአና ካብ ሕጂ ንኒኦ እውን እዚ ብዙሕ ኦርዲነሪ ዝኾነ ንዓና ዘየድልየና ዘረባ መፅእ ከሎ ውሱን ዝኾነ ግዜ ተመዲቡ ንዕኡ መልሲ ሂብና ኣብ ጉዳይና ክንከይድ ኣለና ኣብ ጉዳይና ቱ ንሶም ዝዘድዩ ዘሎ ጉዳይና ምእንቲ ሓንከስከስ ክብል ዓቕልና ፀቢብና ልብና ጠፊእና ኩሉ ሓደ ዎ ከም ዝብሎ ዘሎ ወይ ሓይሽ ገለ መለክ ንብል ማለት እዩ። ህግደፍ ዝደልዩ ካብኡ ዝርሕቕ ኣይኮነን ከምቲ ትማል ዝበልኩኹም ህግደፍ ንበዕሉ ሓደ መሰረታዊ ፀገም ምስቲ ናታቶም ኣካይዳ ነቲ ቃልስና ዘሕንክስ ዝኸይድ ከምኡ እዩ ዝደሊ ህግደፍ ህግደፍ ጥዕና ዘለዋ ኤርትራ ሃብታም ኤርትራ ክፈጥር እንተ ዝደሊ ድኣ ምፍጣር ዶስኢን እዩ ኣይሰርሕን እየ ኢልዎ ድዩ ህዝቢ ኤርትራ ኣይጋደልኒ እኳ ደይበለ ብምሉእ እኮ እዩ ህዝቢ ኤርትራ ዘሎ ካብ ሙሉእ ዓለም እኮ እዩ ተጎስጊሱ መፅኡ ብድሌቱ እኮ እዩ ተቓሊሱ ህዝቢ ኤርትራ ነዚ ህዝቢ እዚ ደኣ እሞ ብድሌቱ ክምዕብል መንገዲ ትኸፍተሉ ስካ ከም ዝስደድን ከም ዝጠፍእን ስቂኢሉ ጓሳ ከም ዝኸውንን ትገብሮ ግን ከምኡ ክገብር ንሱ ድሌቱን ሕልሙን እዩ። ምክንያቱ ንሱ ዝገዛኣ ዋላ ካብ ኢጋድ ክወፅእ ከሎ ንኢጋድ ንሱ በዓሉ ገዛኣ ስለ ዘይኮነ እዩ ወፅኡ እዚ ስለ ዘይኮነ እዩ ወፅኡ እምበር ንኤርትራ ሓልዩላ ኣይኮነን ኤርትራ ብካልእ ዝምድናታት ክትምዕብል ትኽእል እያ እዚኦም ኣየድልዩኒዮም ኢሉ ኣይኮነን ኣነ ደይዋዓል ኩሉ ኣነ ደይኮንኩ ዋንኡ ትርጉም የብሉን ኩሉ ኢሉ ጥራሕ እዩ ዋላ ምስ ኢትዮጵያ ድባስ ዘሎ እንተደይ ኮይኑ ንሱ ወላ ሓንቲ ክፅምብረናን ክሓዋውሰና ንሱ ድሉው እዩ ንሱ
ስለዚህ ነህና እቶም ድዛረቡ ፍላስፋት ምሁራት ሰባት ድባሃሉ ኩል ጊዜ ምሁር ስለዝኾነስ ትኽልካ ተቐበሎ ኣይኮነን ምሁር ስለዝኾነስ ድላይ ዝዘረብ ኣይኮነን ብረትካ ክግምፅሎ ከሎ ምሁር እንዲዩ መሰሉ እንዲዩ ክትብል ንዕና ፌደሬሽን ድሓይሽ ሕጂ ክብለካ ከሎ ምሁር እንዲዩ መሰሉ እዩ ክትብል ኮንፌደሬሽን ዕሸና ሕጂ ከምኡ ክብለካ ከሎ ምሁር እንዲዩ መፅሓፍ ፅሒፉ እንዲዩ ገለ ኢልካ ክትከይድ እሞ ንሕና ኩሉ ሻዕ ፀማማት ኮይና ክንነብር ነናብ ዝጎሰሶና ጥራይ ክንከይድ ደይ ሃይለ ስላሴስ ከምኡ ኢልና እንታይ ደልና ደይ ደርግስ ደይ ከምኡ ኢልና እንታይ ደልና ምሳና ሕሸኩም ኮ ኢልና ካልእ ኮ ይብሉና ንኮ ምሳና ሕሸኩም ኢትዮጵያ ትሕሸኩም 3,000 ዓመት ዝገበረት ከምዚ ዝኾነት እኮ እዮም ኢሎምና ካልእ ኳ ይበሉና ንኩ ኣንድነት ሓድነት ዝፀልእ ሰብ የለን ሓድነት ግን ብሓድነት ናይ ነፍስኻ ጀሚሩ እዩ ድመፅእ ስቂኢሉ ክመፅእ ኣይክእልን እዩ ስለዚ መርገፅ ናይ ሰባት ኣጋሽ ክነምፅእ ከለና ብጣዕሚ ፅቡቅ እዩ ኣኽቢርና ተቐቢልና ኽቢርና ክንፋንዎም ይግባኣና ግን መርገፆም ድማ እንታይ ከም ምዃኑ ድማ ተረዲእና ክንከይድ ይግባኣና እናበልኩ የቐኒየለይ ናተይ ኣመስለኒ ኣነ ብዙሕ ግዜ ወድቕ ነይረ ኣኼባ ስለ ዘለካኒ ክገድፈኩም እየ ሕጂቱ መን ቅድመ ዝዛረብ ነበረካ ቁርባ ንሕዋ ማለት ካብታ ግዜ ሓሙሽተ ደቂ ድያ ተባሂላ ነራ ገለ ብዝኾነ ግዜ ይብለይ ክዛረቡ ንብዙሓ ይኽእልን እየ ግን ኣይ ቲንክ ማለትሲ እቲ ዘረባ እንተዘይመፀትናዮ እውን ፅቡቅ እዩ ማለት እዩ ኣብሓሽምሲ ኢሉ እዩ ማለት እዩ ማለትሲ እቲ ቅድሚ ኩነት ክማላእ ዝግብኦ ክማላእ ኣለዎ እዚ ሕጂ ዝግበር ነገራ ከም ሓሳብ ግን እዚ እዩ እዩ ክብል ውዒሉ እምበሪ ሕጂ ክግበር ኣለዎ ካልእ ስራሕና ገዲፍና ንዑ ንግበር ኣይበለን ማለት እዩ ኢንፋክት ማለትሲ ብከምኡ ክንሕዞ ኣለና ማለት እዩ እቶም ከምኡ ዘም ዘሎ ሓሳባት ስለምንታይ እዮም ከምኡ ዘቕርቡ ዘለዉ ክትብል ትኽእል ኢኻ ማለት እዩ እዚናይ ዝነበረ ዝተምህሮ ግን ማለት ኣብ ቦቲ እዩ ተዓዲሙ መፅኡ ብዛዕባኡ ክዛረብ እሱ ከዓ እንታይ ምዃኑ ገሊፁ ማለት እዩ ስለዚ እቲ ኣስተምህሮ ፅቡቅ እዩ ነይሩ ስለዚ ነብሓሽም ኣገናዕ ክብሎ ደሊ ኣነ ብወገነይ ማለት እዩ ስለዚ እቲ ጉዳይ ክንሪኦ ዝግባኣና እዚ ሕጂ ማለት ክትብልዎ ዘለኩ ግዜኡ ድዩ ቦትኡ ድዩ ክንብል ንኽእል ኢና ማለት እዩ ከመተሓሳስባ ከምርኢቶ ግን እንታይ እዩ ከዓ ካልእ እዩ ማለት እዩ ሕጂ ምናልባት እቶም ሰባት ሲ መተካእታ ናይዚ ሕጂ ዘሎ ኩነታት መፍትሒ ኢሎም ንድሕር ዘቕርቦ ንድሕር ኣለዉ ኮይኖም ላዓቱ ዝሰሓተ እዩ ማለት እዩ ማለቲ ኮንፌደሬሽን ሲ ሕቶ ዲሞክራስያ ሕቶ ልዕልና ሕጊ ማለት እዩ ምናልባት ዘን ዓድታት እዚኣተን ብሰኣን ዲሞክራስያ ዝሰቃይ ኣለዋ መኒ እንድሕር ኣብ ሓደ ኮይነን ኮንፌደሬሽን እንድሕር ፈጥረን ዲሞክራሲ ክስራሕ ይከኣል እዩ ኢሎም ዝሓስቡ እንድሕር ዳኣ ኮይኖም ኣይመስለኒን ማለት እዩ ሕጂ እቲ ዘረባ ዳኣኒ ጉዳይና ገይርና ከዓ ማለት እዩ ከምዚ ሕጂ ቅድመይ ክዛረብ ፀንሐ ዝብሎ ዝነበረ ማለት እዩ ኣብ ውሽጢ ኤርትራ ዘሎ ኩነታት ንሕና ንህዝቢ ኤርትራ ብጠቅም መልክዑ እንድሕር ዳኣ ክንገብር ክኢልና ካብኡ ንድሓር እንታይ ይኸድልየና ምስ ካልኦት ምስ ካልኦት ዓድታት ብከመይ ኢና ክንሰርሕ ዝብል ሕቶ ህዝቢ እዩ ዝምልሶ ማለት እዩ ብኮንፌደሬሽን ዲካ ክትገብሮ ካልእ ኣሎ ብዙሕ ነገር ኣሎ ማለት እዩ ዋላ ሕጂ እዚ ናይ ኤሮፓያን ዩኒየን ዝጥቀስ ዝነበረይ ብደረጃታት ይሓሊፉ ማለት ከም ናይ ቁጠባ ውህደት እዩ ጀሚሩ እዚ ፕሪፈረንሽል ትሬድን ኤርያ ፍሪ ትሬድ ኤርያ ካስተም ዩኒየን ኮመን ማርኬት ኢኮኖሚክ ዩኒየን ካብኡ ሓሊፉ ከዓ ሕጂ ከማ ኢኮኖሚክ ን ሞነተሪ ዩኒየን ደረጃ በፂሑ ዘሎ ዋላ ተን ኤሮፓያን ዩኒየን ዝበሃላ 28 ዓድታት ኣይኮናን ሕጂ ዩሮ ዝጥቀማ ማለት እዩ ካብኡ እውን ይወፅእ ኣለዋ ማለት እዩ ሕጂ እቲ ኮንፌደሬሽን ዝብል ከም ኣምር ማለት ሰፊሕ እዩ ሰፊሕ ክብል ከለኩ እንታይ ማለት እዩ ዝኾነ ዓይነት ኣብ ክልተ ዓድታት ሶቨርኒቲ ዘለዎን ዓድታት ዝግበር ናይ ሓባር ስምምዕ ብዛዕባ ተወሰነ ጉዳይ ሓቢር ዓያ ዝገብርኦ ስምምዕ ብትሪቲ ቢሉ ዝግበር ነገር እዩ ማለት እዩ ሕጂ ብጣዕሚ ሉዝ ዝኾነ ክኸውን ይኽእል እዩ ከምዚ እንዳሓየለ እውን ክኸይድ ይኽእል እዩ ሕጂ ኣበየ ኣለካ ኣብዚ ኮንቲኒየም እዚ ኣበየ ኣለካ ከዓ ኣሎ ሕቶ ማለት እዩ ስለዚ ንዕና ኤርትራውያን ማለት ሲ እቲ ቀዳምነታትና ክንሰርዕ ከም ዘለና ንፁር እዩ ማለት እዩ ኣብዚ እውን ክብፃሕ ተኮይኑ ዋላ ኮንፌደሬሽን ዲ ክግበር እንድሕር ኮይኑ ምዚኣተን እውን ጋና ዕዮና ዘይወዳእና የሎ እቲ ክትብልዎ ፀናዕኹም ማለት እዩ ስለዚ ተቀዳምነታት ንሱ እዩ እቲ ዕዮና ክንገብር ክንክእል ኣለና ኣብኡ ክነብል ኣለና እዩ ግን እቲ ሕቶ ዝለዓል ዘሎ ከዓ ዘሰክፍ ስለምንታይ እዮም ዞም ሰባት እዚኣቶም
ابسعت زي كمزي زل علو زلو انتاي تبلا يكونا انتاي بلو سي it's not what he say how he say it حجي when he say it زي بل تعيشم الله حجي بزعبا زي حساب زي سي كم سنة مالسي كم عمر سي كتزارو اللي تغيليها اختبل تغيليها ولا نحر مئة عمتون كتحسب تغيليها جنك تحسب كلها كونتكست تحشكاها إذا خونا تازي نحر تغيرو زي نحر كوين اختبل تغيل مالتي سيزي حجي كم حسب سب كم عبال نحبرة سب كم أخبر لخيلي جن sovereign right ناي هزب مخانوها رصع بلنا سبحانه قو هزب يرتران عدخو نسرعات نحر تخيلو بزعبا كلهم قدايات تزاريبو مفتيح قبل وستاني خوصل ناتو sovereign right يو مالاتي سيزي حجي أقدمنا رابزي خيلي لناوين متحزن قبرو المخناتين ويك على قبوين ايكونن بخال عن تارك راهو اللو مالاتيو حجي اتي ما كل زقابر اخوين السمع عن انتاي مالاتيو ايتوبيا خم عبا عدي حتو ناي بحري يالو اماني ازيان حد اتحبابي رنسي اتو حتو تحكا علي مو سلازي اتي كبابسي نابرت مو ناي خيدون خوون زبل رئيتو سب كلوه خيليو ازي ناكونن بخوم اخت قبرو ببزحنا قرون كقبر اكالي خم زبل كوه among Ethiopians and Zimbabwe to Latin common the one is the custom in and kgeber kali economic now ketash mgeber kali na igid na ikona nzi hiji kullan nan had ageran kunata zdirho neger allo selezi kunata zdirho negerat kani taash mgeber tkhili kha malatin adha taqim neger tgeber tkhili kha malatin kam tihja tatahiju na igidin bezi khayda allo zbahala ikona hizbi ertra khusuno zgubo neger selezi khona يتو ساني صبحنكو نهزبي ارترا نقدفو مالاتي نحنا خن قبرو زقبعنا نقرتايو نهزبي ارترا حجي وسانيو نخي وسن نازي مسالزي تتقيمو نعوزة دل نقر نخي قبر حانيقو حجي وزلو اسي حجي نانا سرع نعوو ملقاس نهزبي ارترا سوفيرن رايت ناتو تتقيمو اب زدليو قداي زدليو ساني نخو السن زخيل بايتا مفتاري ازي سرعنا نازخوانا ارترا وسرع حب ساعة سرزي كنا حلم ان حركوين ناوين حلمي ون مالسي حلمي ون بحلم درجة ون حركوين نسي ازي outstanding زخونا ايشو كفتح زخل الحلمي طبو حلمي تحلمنا ون طبو مالاتيو سلازين يتي حلمنا عبزي التخونة طبو نخونة تم كومزو بلوين نسي بزعاز قد ايزي ايزاروبن مالاتا ايكون كون انتو كونتكست نوعلو اسكا في زغورم مخنات اللو سقيلو عب هواد زقبر نقر ايكونان مالاتي قرم حجي زبهار نقر خون غليقن عب ساعتو زي نمنتا ايتلع عيلو زبل حطو اللو سلازي استي هزبي زسكفوز اللو نسو مخانو من اتعار قداسي مالاتي بقبراو النوتو تكنيكال زخونا نقرات كم تطولو زنواركم اينا اي كونفدراشن موقعي دويلو زفرست زي كوينو تسرح زفرست زي كوينو دو زبلو نيلن لذي حجي تسرح صباح تفرس نحر كوينو مسارتون استراكتران زخونا ساقمات اللو زنوبلو زلنا كبابتات مالتي نو مغنياتو حادة نحابر من قستي تنتي نحابر سرح سرح الكاتو قومو تكال بتم نعود قومة هقراتيو كتو قومة خلقها خاني بنا هزبي proportional زخديتما يتالي تيزو السنة والساني نوعلو مالتيو ولا زقبرو نقراتوين نحادة زعمس نحادة تعيش مخقبر سلازغل بزيح قزيه سوفر سلازغونا خاني كابتي سمع وطعني خدا مالاتي خوم إيه خاطر إيه مالاتي لومي قبراد حر عمد زفروس أو خوم سلازغونا سلازي نخومو خاني مفتح خونا يخيلني كال زلعالكم هو قدايا تالو سوفر نزغونا عدتا سلازغونا زنكم أز قبرا ناي سوفر نتحطو اللو أبزغبابي أمونغو إيرتران إيتوبيان تراي كورن أمونغ go Somalian Ethiopian abi gudda irredentist zibal Somaliawian among Ethiopian Somalian zollo wasanasan ay qbol woni mkhnaat ugaden bishin 954 ingliz ni Ethiopia zahabom yu selaz Somalia qbol woni msi abi hitollo nay Somalia tsagam nwa'lu lo malati ti Somalia Somaliland zibal hiji kam hade na tsaz khona addi nwa'lu awiju ala ma yitqbolatan ti nay Somalia khalu nay tqbolo ma tsagamat allo selaz si انت ذكعل الكا تقربو نغير كخون خيلي بغبراو نوتي كن لاي قربا غزي سلازي كوناسي اب ناي قربا غزي خن غبرو زبانا نغير ابو زياد انت زقتنا حاش زبلكمو بولاي كن نبحاشم كن كن اخو لا يدلي نتو غداي يتعديمو نبزعادي غلص يمطي سلازي تزغلو صخاني بوتييو كوميغا لاي بحقي مالسي تخبرك عليك علن كان حتى خوينو كن
بزعبا زي كم أمر كم متحساس با نسي تخبل زو على أبو هلاية مالاتيو بسترفة يغني الليك قد فوقكم يا أخي بالله نحج يغني الليك أوكي دكتوري نعار مسألنا سرحكا كينو كوركا عجينا كيت كارو أوكي كافو كافو دحري عدلو من الوات بعد ما يعبين نسلو زخونا سكو حلو فوضو تساقم تزي كوين كابا يتعبي محان كان نحر تأمن كوين كافو كحل فيكا إذا أنت بتعترف إن أنت والله ما عندي مشكلة الكراسي الكراسي ممكن واحد يتنازل من أي شيء من أجل الكراسي خلاص أنت خذ المايك تتكلم أنا بعد أحاول ترجم كلامك خلاص جميل شكرا شكرا الله يبارك فيك شكرا خلاص أولا بحكم أن أنا كنت موجود في الكونفرنس صراحة طعم الاستعمار ذقناه في القاعة لأنه أول ما دخلنا العالم الإثيوبي اللغة الإثيوبية كأننا مش موجودين في القاعة وحتى لو لما واحد سأل وفي النهاية بعد ما انتهوا ليه ما تكلمتوا بلغة من لغات إريتريا بدل ما يقولوا آسفين دكتور برخت قال إنه اللغة الأمهرية حلوة وميلة وإلى آخره بدأ يخلق مبررات بدل ما يعتذر ويقول معليش نحن آسفين المفروض كنا نتكلم باللغة بإحدى اللغات الإريترية. طيب كنا نعتقد شبه متفقين على إنه المشاكل أو القضية ما بين الحكومة الحكومات الإثيوبية والشعب الإريتري ما اتحلت لأنه في مسألة دماء 30 سنة قتل وإبادة وتشريد فدي قضية ما اتحلت لسه أيضا الشعب الإريتري ما مهيئ حاليا اتفقنا كلنا تقريبا إنه في مسألة الانقسامات وعدم الثقة وإن الشعب برضو في نفس الوقت اتفقنا إنه الحكومات طيب في مشاريع قاعدة تقدم كل مرة في عندنا مشاريع كثيرة زي عند النت جرايت جريني أغازيان الوحدة مع إثيوبيا وحاليا عندنا الفيدرالية والفيدرالية أنا قد هذه المشاريع قاعدة تقدم لتشتيت أفكارنا عشان ما نركز في قضايانا الخاصة لأنه في منظمات أو دول يعجبها وضعنا كذا يعني دول ماشية للسقوط وللانتهاء فكل وأفكارنا كلها تكون مشتتة وأمورنا تكون أسوأ مما كانت عليه أنا عايز أسأل من فين مصادر هذه المشاريع؟ نحن مثلا قلنا الأغازيان مشاركين فيها نظام الإثيوبي الحكومة الإريترية والمفكرين أو بعض المثقفين التجارو المزمور سلام الأندنت كلها عندها مصادر من فين قاعد تجي من مصدره ومن صاحب المصلحه فاقول انا نحن المفروض نركز لانه عمليه تشتيت الافكار حد قضيتنا تشتيت الافكار نحن حاليا المفروض ما نفكر في اشياء زي دي نفكر في كيفيه التخلص من النظام كيفية إعادة الثقة ما بين الشعب كيفية توحيد الأفكار وده اللي حيخلصنا
أما الاستعمار عملية الفدراليزم كلهم كانوا يقولوا الفدرالية أو الكونفدرالية كلهم كانوا اتفقوا على الوحدة مع أثيوبيا إرجاع أريتريا في أثيوبيا، ولكن المبررات كلها كانت مثلا دكتور تسفاتين قال لو قلت للشعب الإريتري فدرالية هتحصل مشاكل وما حنقدر نحقق المشروع، فأحسن نبدأ بالكونفدرالية وبعدين تدريجيا الكونفدرالية تتحول إلى فدرالية وبعدين تدريجيا تتحول إلى الوحدة. دكتور دانيال كيندي كان يقول لا أحسن الفدرالية، أنا ما عايز الكونفدرالية لأن الكونفدرالية في فرصة إنك أنت تطلع من الاتفاق وتكون مستقل من جديد، لكن قال لا نحن عايزين جيش واحد، عايزين جوازات واحدة، عايزين حدود مفتوحة، عايزين نحل قضية الإريتريين الموجودين في إثيوبيا اللي ما قادرين يلتقوا مع أهلهم في إريتريا، عايزين نحل كثير. عشان كده رغم أنه التنوين في الكونفرنس Ethiopian Eritrean people to people to people Eritrean Ethiopian friendship، لكن اللقاء ما كان عنده أي علاقة بالفرنشيب، كان عنده علاقة بالهيمنة وكيفية إعادة إريتريا. ليه أنا كنت أسأل مثلا ليه إن الصومال مثلا زي ما كان يذكروا ما عنده أي علاقة في نعم كانت معانا وسبيقتنا وكل شيء، لكن ما عندنا علاقة حدود، مش أقرب لنا السودان، حتى من إثيوبيا أقرب لنا السودان، لأنه في خلال إثيوبيا على الأقل الناس كانت سودان وتعيش، على الأقل كانت تتحرك، الشعب كان يتحرك من السودان عشان يقاوم إثيوبيا، على الأقل واحد كان يحس إنه في مكان يهرب فيها، كويس؟ فبذلك يعني أنا أعتقد المؤامرات كبيرة، يجب أن ننتبه من عملية تشتيت الأفكار. وشكرا. اوكي شكرا استاذ هجي صبو حبيبي طيب لنا كفو تم عرف تردو تسفا قبل سمعكم هتون ازمارينو ويلكم باك هجي كفو انت يزبل دلي يا جماعه يفلتكم ها كفو اللي سيافتي اخيبا تساتي فين يريد له مسلم تزيد تقاكو صح يا كفو انت كنت حاضر في الاجتماع صح انا فهمتك كده قول لي ايوه نعم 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 اوكي كويس خلاص ماشي هجي دكتور زي كافو عفتي اخيبا سيافتي واشنطن زغور نايزم people to people إلهم اخيبا زغور سي عوو تساتي فنير هجي سي تعزب تتات عوو تمركوسة تعزب تتات ناتي كمزي مسيل بل هجي مجمرا هجمورو قولو قولو بقانقوانا يمحرنيا غيرهم ميلو هجي سلمنتاي مستبهالي مجمرا قديمو تي دكتور برخات زبهار سي امحرنيا كندينا يتعمتو قانقوا همزوغانت معبلتو قانقوا همزوغانت قرمينيتات كيف زارب فتينو ما اي تقاومون نتي امحارينا كجمرو خولو سي تم كالوت نسو كم كقاومو زي كونو سي نسو بقانقوام كزارب جميريدو اجي نسو يتي مارتي مارت بحالو قانقا ولا بانجلش تتقبر ساقام عينا برنجل دليت ناتم كم زنبرة أري مالتي اجي اجي انتاي تي ساقم زبل تي مثل تيابيان ابكم زي حجة عينت زيت متعمو بزعبة كونفدريشن مزراب انتاي تي ساقمات زرعين بل حدا تي همونغ ايرتران تيابيان زنبرة ناي كينات سمبراتو خساب حجي كيها سيسو خلو عب كمزة عينت تاشمو ميتاو نايزم سبات دليتي بحاسيرو انتاي زمبالي زيريه كدامر تي نگر سي قرب يدنا يقري من انتاي مجمريا تي
اتيتيبيا اتي تمنغستات سي نغزا روسيا اي تعارينالو يو نو اتي منغستات ابنا ايتيوبيا يكون ولا انا اريترا اب ما حدغا كونت زلو ويد ما ما كونت از خي زلو منغستات مخمي غيريو ابزوان زي بزعبا كونفدريشن كزارب ويد ما مقرب تاشمو اي ايرداني دا قال اي دما تي صغم زلو ايتيوبيا تغورو زلا بزي تفلالي شفانات غيروم زي حدشتي بروجكتس كل جزئ يفنون نائب لك حنساب بيبل بي بيبل اللي لموتوا حنساب ان تايمز بال مزمور سلام كوين مصوها حنساب اجازان نازب المدبات يزرق حول عجي زي اجريسيفلي مسوم زغبروا زلو كامبين ابو اتيها مسوم ناتم تاشم مغبر نتي دم بتقاوم زغبروا زلو قارسي نعون مدخام كونيل كاز جبر زلو شحتات كوينو يزرعين يلو كالا يدما منيو نزي بروجكت زي فاندز غبر زلو انتايو منيو مالسي نزي بروجكتات شم هزبي هزبي خون ولا بخالي اسمات تم امو ابكم زي عينت توافر زي مني فاندز غبر زلو من مردا اقدا سيو اجي كمتي جينا ازيان جينا تيبيام زبهالو ولا غزنيا حبريتات زيبل لكن من تايم كوم زغبر زلو بزح حتى ملكت حتى ملكت تو نغراتي ها تعزب مو بحصيرو نحنا سي نزي نغير زخن بدو خنخل على الناس قلنا بشم شفان ناي ناي ان تايم انا هوني استرد اني بالكافو اتي افتي حنصر حنتي كيتر بنكو زرسعكو انتي لو مثل تزاريبا ميلو حاده حاده اذا كونفدريشن راح يكون انت لعيدو اجي سي انتي لو تزاريبا بعل الدكتور تسفاصين بال اجي اسبير تراسي تحدت ام حراي اكتر شنو رسيعه ابزانا فدريشن يسكت نير كونفدريشن كمان ابتي حسابنا تي نبر اجي كونفدريشن النحرين ناسي حزب ارترا ايكوبولوني وان زي زيبل مرسي هيبو زي دكتور تسفاصين اجي كساب غزي زاكل سي اجي بكونفدريشن نجمر مو دحار صنحينا ب كاب كونفدريشن ناب فدريشن نسغر صنحينا دما افتي ناي عندنت زيبل بروجكت وين كناتو اخينا زيبل عينت رئيتو يعربو اجزي كله مارسي اتي كونفدريشنز بهالزلو نوت نف كونفدريشن راح يكون عم يترشى ناب حدنت من ايتيوبيا قلت دفع عينت بروجكت هوين تسمعني بالحجي زي مسكرنات ناي كافوينات تعجبتي نعيد ترجم زلو سو انتايز بهالسيرو زي يا امجر اساس نحنا فوكست كن هون علينا بزي اساس ناغري بنان بزحي شرحتات زرحه زلو سو نعوه نبدوها لنا مرسق الكامزي يا حنتي سي انتي لو عم حتو زغربا كافو ابتي اي ثينك افت كنت انا عبد الرحمن زل علو نبره اذا انا سومال تبل قداي نو سومال سي يا ابقى سنا حق زمنا يمكن كاف سومال نلعله كن السودان يم معنا زياده حق زمنا لذلك ازيا السودان كتهون كلها سي اي بزح اي دفروان يمن منتاي كم زهنا يرد علينا يجي سومال ولا كو نعنا حجزنا الامر كاب اون زياده السودان يم حجزنا غربتنا دايركتلي بزوب زوابونا السودان يم سلازي زانا السودان نغر افتي نغر بزح اي دفولان يم مزحتي غزي ابناي سومال غصم يم زقطو يبل يجي ازي انتي زريكا اتي بحصيرو اتي نغر بزح كالي نغرات ناي بربحان ايتيوبيا زتموسي ايتيوبيان فيفرز جبر عينت ديليسي وابو زرب زنبره يبل مثلني زانا كافو هنا اي هوبفلي تبقى ترجمه هون هول جن قلت تقديله ما هم لس كافو نغرني اجري ريت حوسه ني شي اخو سخلك هو بقى ترجمه هو انت مثل كم مره تطبق جرس هذا ثاني دكتور بركاتي سلام انت بقى قنقه تغني هذه تجارب الى مش حاتكم دكتور بركات ابكن دي
كاد حينت مخنيت ذهب تا مخنيت ناتو قنقا امحارينيا تعمتيا دسلسيا كذا اندا بلبناش كعلى المجلس وايب يا فيري امبورطانت يا قال اي نغر افتناي دكتور تسفات انكزارب كله اقدمنا كونفدريشن بدحريو قسيل كقا فدريشن اندا بلكان عند الناس متزبلي حجي اتي ام سوري شمطتي انا امحراي انتايبل نو توتالي بمجمرتو بفدريشن كخون علو سلامتاي انت لاكم فدريشن اذنا انت كخونيو ابزخونه جديه كنفالين خلينا انت لا فدريشن كاينو قنا هذا وتهدرا وحيلي هذا ايكونومي هذا نايستاي كل خينو كم حدا يكون سلازين احنا قبضك كخون علو اطرير الزاربي بل حجي اب انتاي بالك اكافو انا اتيم جمرت هذا حسب كوتا اخيبا تاخيبا كم من تاينيرو كم ناي حزبي ناي مراد ادي عينت كم وعينت جمتو يوي بل انت را اخو قنا شو زبدا ناي ملاخنات بسيشن نيرو تخلقا كم زين اي منقستي لمنقستي كخوون اللوو زيب العينات كم اي نيرو ويبل سوري ابدي اي ابو رئيسي ابنا السودان تنكيفو ما ابنا السودان يبل نحنا اتم جمر تا كل كزي ان رفيد النخوضو دلو تندد كلنا نعقبلو كل سودان يلو كابو حالفو خمان ناتنتنا يخون جلا يخون مكالة سبايتنا زنبرة اتزبر تعخا ناي سودان ينير كل بسودان ينير ابز اوان زي ناي سودان مرسع سني كم من تاير زبيني مسلاني سوري كابا خاي كرن يتعارب لكن حانت يقدر كان تبو عطا ابزي نبرو وين صحيف لكم على التنبتات قداي ناي بانديرا وانت راعيدو نيرو بانديرا ناي تراين برن ጉዳይ ናይ ቋንቋ ትራህ ዘይኮነ እቲ ዓብዩ እቲ ሀገርና ዘባትና ሒዘም ኮሎሲ ከምዛ ዘተምክያት ኣብኡ እቲ ሕቶ ምልክት የልዕል ነይሩ ማለት እዩ እዚ ናይ ርእቶ ናይ ካፎ ኮይኑ ንመስግኑ ኣብቲ ኣብ ዝኾነ ኣኼባ ሲ ከምዚ ምስታፍ ኣነ መጀመርያ እንታይ ክብሎ ዝደሊ ከይዝቀፀልኩ ክትሳተፍ ኣለካ ቢኮዝ እንታይ እዮም ሰባት እዚኦም ኩክ ዝገብሩ ዘለዉ ኣብ ውሽጦም ክእታኻስ ክትፈልጡ ኣይትኽእልን እያ ሕጂ እዛ ናይ ካፎ ከይዱ ኣምሹር ናቶም ክሪቲክ እዩ ዝኸውን ካፎ ወይ ናቶም ደጋፊ ኣይመስለኒን ምዚኦም ማሕበር ኣንድነት ዋላ ገለ ሲ ዋላ ሓንቲ ዝራኽብ የብሉን ግን ክሪዮዚቲ ሒዞ ከይዱ እንታይ እዮም ክብሉ እዚኦም ሰባት ኢሉ ኣትዩ እዚ ሓበሬታ ኣምሲልና ሶ እዚ ኣገና ዕብሎ ንካፎ ከምዚ ታሽሙ ክበና ማለት እዩ ስለዚ ሓፂር እንታይ ምቅፅል ኣነ ናይ ኣቡሃሽም ትጋሻና ንሱ ስለነበረ ብኡ ጅምር ኣቡሃሽም ናይ ብሓቂ ዝፈትዎ ሓዊ ዓርከ እዩ ፅቡቅ እዩ ዝፈልጦ ካብ ቀደም ማለት ፖለቲካ ከይጀመሮ ከሎ ግን ኣብ ናይ ሎሚስ ፈፂም ኣይተዋሓጠለ እዮም ተዘረቡ ኣንፎርነትሊ ንምንታይ ንሱ ብዓይ ኣካዳሚክ ትራሕ እዩ ዝርዮ ነይሩ ኣካዳሚክሊ ኖበዲ ዲስኣግሪ እዚ ቤነፊትስ ናይ ኮንፌደሬሽን እንታይ ከም ዝኾነ ሲ ኣብ ዝኾነ ዓለም ንሪኦ ዘለና እዩ ግን እዞም ዓለማት እዚኦም ሕጂ ብኮንፌደሬሽን ዝነብሩ ዘለዉ ክንደይ መሰናኸል በፂሖም እዮም በፂሖም ሳራ ኣብ ማይክ ኣለካ መስለኒ መን ዘሎ ኣነ ድዮ ኣለካ ሰብ ሕጂ እቲ እንታይ ዝብለ ዘለኹ እቲ ኮንፌደሬሽን ዝገብሩ ሃገራት ከምዚከምዞም ከም ኣብነት ዝጥቀሱ ናይ ዩሮፒያን ዩኒዮን ዋላ ገለ ብሓደ መዓልቲ ይኮኑ በፂሖሞ ክንደይ ጨፋጨፉ ይቀታተሉ ዝነብሩ ሰባት ህዝብታት እዮም ሕጂ ኣብዚ እዋን እዚ ፕሮጀክት ናይ ኮንፌደሬሽን ገለ ምልዓል ንዓይ እዚ ድሪም ናይ እቶም ዝጠፈሹ ኢትዮጵያውያን ኣብ ውግእ ዝተሰዓሩ ሕጂ ነዚኦም ኤርትራውያን ዶክተራት ዋላ ፕሮፌሰራት ንዖም ከም ሃይርድ ጋንስ ከም ዕሱባት ናቶም ገይሮም ሕጂ በቲ ዘለዎም ኣካዳሚክ ክሬደንሽያልስ ተጠቂሞም ምናልባት
مزه حزب هن تادلو نخلينا فيزيبل كالكوليشن زغورو زولو وان سايدد زهونه نيتيربيان فيفر زغبر عينت صاوعتي يو نو اجي انديركتلي نربحنا يكونن حادي كادي حزبنا زقبولو نغير يكونن اجي غمنتا يتبغي سميم كمزي ايشوس اب زي وان زي زي مفتاحي لي كيلم اب كالوت مسكالوت نيغوشيت مغبار ناي ايتيوبيان اليتس يو نو انتا يزرداني ناتوم ناتوم تندنسي ناتوم لوياليتي ابي زلو زيوم سي لوياليست زون ارتران ايكون اجي انت هتغبر كمي هتفطم كاب ناي قدم زغبلو از نغورو ناتوم باك جراوند انت عين سبات نيروم انت عينت بوليتيكال تحساسواني نتم كي كافتش كافتش عند حريها ناوي هتملس مالتي اجي ذاتس وير انسر سي اوي زلو من تايم ابزوان ازي بخمز عينت تاشمو ማለት አብ ሁሱር ዝሆን ዕዳጋ ኤርትራን ታሽሙ ጎብሩ ዝደሊ ዘሎ በቀደሙ እንት ዕያት አይነወረን እዚያም ተሓቢያም ተሴቴሪዮም ዝኸዱ ዝነበሩ ከይተፈልጡ ማለት አገንስት ታይድ ክንኸይድ ኣይንኽእል ኢና እዚ ብርቱዕ እዩ እዚ ሓይሊ ናይ ናፅነት ናይ ሓርነት ናይ ድምፂ ሓርነት ዝብል ሲ ሓደ ሓያል ድምፂ ስለ ዝኾነ we can't swim against this tide so let's see we have to join them you know kamzi saadu zibul if you can beat them join them zibul ara margaz hizom mis ethiopia zinaborom fiqri tawdiu because it not am interest mengustu is metsa harimu because elitists zinaboro ethiopia you know advantage zinaboro abu tamaharu abu kam kamnatom ነፍሶም ኢትዮጵያውያን ዝቆጥራው ነው ባሲር እጂ ሲ አፍቲ ቃልስ ኸአት ወሎው ባፍንጮም ተገዲደም የምንበር ብድለተም አይኮነን እጂ ሆሙ ስለዚ ሆኑ እትናቶም እዚ ሎም አይነት ከምዚ አይነት መርገጽ ምውሳዶም እንደህርናቱ ሐደ ባክግራውንድ ፈትሽ ካዚ ከገርመካ ይብሉ ሳሐ ሐንሳብ ሰብ ተቀይሩት ብሎ ነው ግን ሰብ ብድለቱ አይኮነን ዝቀየር ኩል ግዜ ተገዲዱ እንኩነታት ኩነታት ገዲድዎ ዝቕየር ሰብውን ኣሎ ዩኖ ሕጂ ብላዕሊ ላዕሊ ከምዚ ምሳኻ ደካ ግን ዘ ኦንሊ ሪዝን ዳት ሂዝ ዊት ዩ ኢዝ ቢካውዝ ኢ ዳዝን ሃቭ ጋት ኣንጻርካ ጥጠው ክብል ሲ ከም ዓብዪ ደንጀር ስለ ዝርዮ ጀስት ፕሪቴንድ ይገብር ምሳኻ ከም ዘሎ ክሳብ ኣብታ ዝደልያ ዝበፅሕ ከምዛ ዝብኢ እንታይ ዝበሃሎ ዓድና ሲ ዝብኢ ክሳብ ዝደልያ ዝበፅሕ ሲ ሕንክስ ገሊ ይበሃል So these guys were limping, you know. Yahunkusiyam nerom da amber. Naib hak kum tashmu ikonen. That's why bagad ilu hamza aynat projects kumetsu kholo natu salesman ikon maditi. Ujit natom credentials, academic credentials gele buhsur wagaim shato zolo wagana his very time taru zolo because nta hijam zu zolo. It's not because ane zi after zoban atnasi እዚ ከምዚ በዓል ባሻ ዋላ ዶክተር ዝብሎ ነበሩ እዚ ኣንጻር ረብሓ ናይ ኮንፌደሬሽን ዋላ ገለ ዋላ ናይ ዝኾነ ዓይነት ናይ ሪጅናል ኮኦፐሬሽን ኣብ ምዛ ዓለም ግን ኣብኡ ክትበፅሕ ግን ብዙሕ ነገራት ብዙሕ ፋክተርስ ኣለካ ሕጂ ኣብ ብሃሽም ኩሉ እቲ ፋክተርስ ገሊፅዎ ከሎ ዩኖ ከምዘይከውን ድማ በዕሉ ይፈልጥ እዩ you know he knows that it is blood zelo kemala kemze ikrab z region natna si abz zelo na iwan it's not in void hij not in void nher koini si why do you even bring up the topic you know the topic nimta hat lulo zela yes academically is another story gin alam academic stra ikon practical un kthon kthola leka you know ab academics the work is kan nher had a solution prescribed to gebra alha you know wagana tu sib kfilo you know kemze hauna basha iz blo nebere qedem ሰብ እዚ ፍልስፍና ናይ ኮሙኒዝም ናይ ገለገለ ከም ማይሴት እዮም በቃ ንሱ እዩ ከምዚ ዶግማ ተቐቢሎም ንዑ ኢምፕሊመንት ክገብሩ ከም ታሽሙ ዝቃልሱ ዝነብሩ ሰባት ነይሮም ግን ኣብ መጨረሻ እቶም ንዑ ነቲ ፕሮጀክት ታሽሙ ዝገብሩ ነበራት ሰባት ኣባንደን ገይሮም ዎ ነቲ ፍልስፍና ሰብ ኣብ ንዑ ተኣምን ዝነበረ ሲ ኣበይ ከም ትኸይት ኮንፊዝድ ኮይነ ነው ሕጂ እዚ ታሽሙ እዚ ፍልስፍና ናይ my confederation in theory yeah it may work again it kumalo zelo preconditions kitmal kitkhlalika economic democracy had number 1 representative government qwam zelo stability zelo
ድሓር ድማ ኣብ ብሃሽምኮ ገልፀ ነይሩ ኢሉ ሲ ኣብ ናይ ብሄራዊ ስምዒት ሕጂ እዚ ናይ በዓል ዶክተር በረኸ በዓል ዶክተር ገለመለ ኣብ ብሄራዊ ስምዒት ዝተመርኮሰ እዩ እቲ ናቶም ቪዥን ብዛዕባ ናይ ኮንፌደሬሽን በቲ ናይ ትግርኛ ሴንትሪክ ዝኾነ ናይ ሂስቶሪካል እንታይ ሽሙ ምናቶም ኣረዳድኣ ንሕና ሲ ዶክተር በረኸት ሕጂ ከይሓፈረ ኩላትና ኢትዮጵያውያን ኢና ዝብል ኒኖ ሂሰድ ዳት ኣብ ኢንተርቪው ኣነ ሕጂስ ብጌጋ ኮይኑ መጀመርያ ምስማዕ እኮሲ ከምዚ ብጌጋ መሊቃቶ ዝበለ ኮይኑ ትሰምዐኒ ግን ኣይ ዶንት ቲንክ መሊቃቶ ኣይኮነን ቅድሚ 3 4 5 ዓመት ዝኸውን ኣብ ሓደ ኢንተርቪው ኹም ኢሉ ሕጂ ሂ ቲንክስ ዳት ሂዝ ኢትዮጵያን ራይት ቢካዝ ሂ ቲንክስ ዳት ሂዝ ኢትዮጵያን ናው እንታይ ዝገብር ዘሎ እቲ ኤርትራ ሲ በቲ ከምዚ ሉፕ ሆልስ ናይ ኮንፌደሬሽን ፌደሬሽን ዩኒቲ ገለ ምሕዝነት ሕውነት ፍቅሪ ዶ ገለገለ እንዳበሉ ብኡ ገይሮም ክራክስ ክፈጥሩ እዩ ዘልዩ ኣብቲ ዝተረኽበ ዓወታት ህዝቢ ኤርትራ ንዑ ሪቨርስ ንምግባር ዝሰርሑ ዘለዉ ሰባት እዮም ናቲንግ ሞር ናቲንግ ሌክ ሶር ኣይተሓዙለይ ኣንሕያ ዶክተር ኢናፍ ኣሎ ድሕረይ ማይክ ፍሪ ፎር ዩ ታንክ ዩ